سارا دوست درو شی پڑھو بسم اللہ اللهم صل على نحمد هو ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فاذكروني اذكركم واشكروا لي ولا تكفروا آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين یہ نہ سوچو کہنے والا کون ہے کیا نام ہے یہ سوچو کیا کہہ رہا ہے کس کا کلام ہے کی نصیت کرام کسے نو میرے اپنے عیب ہزاراں کملی والے آئے کاجلمی پر دے تیرے لگ دیاں دا حب داراں ना वेख पराइया चोपड़िया ते ना तरसा जी जदों तू अखियां मीट गयो दस बंदिया तेरा की हर चीज कदर उदों पांदी है ਜਦੋਂ ਨਿਕਲ ਹੱਥਾਂ ਵਿੱਚੋਂ ਜਾਂਦੀ ਏ ਤੇਰੀ ਉਮਰ ਉਹ ਘਟਦੀ ਜਾਂਦੀ ਏ ਨੇਕੀ ਕਮਾਇਆ ਅੱਜ ਵਕਤ ਹੈ ਪਾਕਿ ਉਹ ਜ਼ਾਤ ਜਿਸ ਨੇ ਬਗੈਰ ਥੰਮਾਂ ਦੇ ਆਸਮਾਨ ਨੂੰ ਛੱਤ ਬਣਾਇਆ ਪਾ ਕੇ ਉਹ ਜ਼ਾਤ ਜਿਸ ਪਾਣੀ ਦੇ ਉੱਤੇ ਮਿੱਟੀ ਦਾ ਵਿਛਾਉਣਾ ਵਿਛਾਇਆ ਬਜ਼ੁਰਗ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਤਨਾ ਖਾਓ ਜਿਤਨਾ ਹਜ਼ਮ ਹੋ ਜਾਵੇ ਉਤਨਾ ਪੜ੍ਹੋ ਜਿਸ ਪਰ ਅਮਲ ਹੋ ਜਾਵੇ ਉਤਨਾ ਸੁਣਾਓ ਜਿਤਨਾ ਕੋਈ ਸ਼ੌਕ ਸੇ ਸੁਣੇ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਕਿ ਹਰ ਬੰਦੇ ਬੁੱਢਿਆਂ ਹੋ ਕੇ ਮਰਨਾ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਕਿ ਹਰ ਬੰਦੇ ਬਿਮਾਰ ਹੋ ਕੇ ਮਰਨਾ ਇਹ ਇੱਕ ਵਕਤ ਮੁਕਰਰ ਹੈ ਜਦੋਂ ਉਹ ਟਾਈਮ ਆ ਜਾਣਾ ਉਦੋਂ ਬੰਦੇ ਨੂੰ ਜਾਣਾ ਪਾਉਣਾ ਉਹ ਟਾਈਮ ਕਿਤਨਾ ਕੁ ਹੈ ਆਤੇ ਹੋਏ ਅਜ਼ਾਂ ਹੋਈ ਜਾਤੇ ਹੋਏ ਨਮਾਜ਼ ਇਤਨੇ ਕਲੀਲ ਵਕਤ ਮੈਂ ਆਏ ਵੀ ਔਰ ਚਲੇ ਗਏ ਜਦੋਂ ਅਜ਼ਾਨ ਵੀ ਹੋ ਜਾਵੇ ਤਕਬੀਰ ਵੀ ਹੋ ਜਾਵੇ ਫਿਰ ਜਮਾਤ ਵਿੱਚ ਕਿਤਨਾ ਕੁ ਟਾਈਮ ਹੁੰਦਾ ਹੈ ਜ਼ਿਆਦਾ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਮੌਲਵੀ 17 ਸਿੱਧੀਆਂ ਕਰਾ ਸਕਦਾ ਹੈ ਅਜ਼ਾਨ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਹੋ ਚੁੱਕੀ ਤਕਬੀਰ ਵੀ ਹੋ ਚੁੱਕੀ ਹੈ ਹੁਣ ਜਿਹੜੇ ਦਿਨ ਐਲਾਨ ਹੋਣਾ ਨਾ ਤੇਰੇ ਜਨਾਜ਼ੇ ਦਾ ਉਦੋਂ ਅਜ਼ਾਨ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਣੀ ਤਕਬੀਰ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਣੀ ਉਦੋਂ ਜਮਾਤ ਹੋ ਜਾਣੀ ਇਹ ਉਹ ਅਜ਼ਾਨ ਹੈ ਉਹ ਤਕਬੀਰ ਉਦੋਂ ਜਮਾਤ ਕੋ ਨਾ ਹੀ ਹੋਈ ਤੂੰ ਉਦੋਂ ਰੋਂਦਾ ਸੈਂ ਲੋਕ ਖੁਸ਼ੀਆਂ ਕਰਦੇ ਸਨ ਹੁਣ ਮਜ਼ਾ ਤਾਂ ਹੈ ਜਦੋਂ ਦੁਨੀਆ ਤੂੰ ਜਾਵੇਂ ਤਾਂ ਤੂੰ ਹੱਸਦਾ ਹੱਸਦਾ ਜਾ ਅਤੇ ਦੁਨੀਆ ਤੈਨੂੰ ਰੋਵਣ ਵਾਲੀ ਮਜ਼ਾ ਤਾਂ ਹੈ ਜੇ ਤੇਰੇ ਜਨਾਜ਼ੇ ਦਾ ਐਲਾਨ ਸੁਣ ਕੇ ਪੂਰੇ ਪਿੰਡ ਵਾਲੇ ਰੋਵਣ
ਜੇ ਘਰ ਵਾਲੇ ਰੋਏ ਤਾਂ ਘਰ ਵਾਲੇ ਤਾਂ ਕਿਸੇ ਜਾਨਵਰ ਦੇ ਤੇ ਰੋਵੋਗੇ। ਕਿਸੇ ਦੀ ਮੱਝ ਬੜੀ ਅੱਛੀ ਹੋਵੇ, 20-25 ਕਿਲੋ ਦੁੱਧ ਦਿੰਦੀ ਹੋਵੇ, ਉਹ ਮਰ ਜਾਵੇ, ਉਹਨੂੰ ਪਿੰਡ ਵਾਲੇ ਤੋਂ ਕੋਈ ਨਹੀਂ ਰੋਂਦੇ। ਜੇ ਰੋਏ ਤਾਂ ਘਰ ਵਾਲੇ ਰੋਵੋਗੇ। ਹੈ ਮੇਰਾ ਵੀਰਾ, ਅਗਰ ਤੇਰੇ ਵੀ ਮਰਨ 'ਤੇ ਸਿਰਫ ਘਰ ਵਾਲੇ ਰੋਏ, ਹੋਰ ਕੋਈ ਨਾ ਰੋਇਆ, ਤੂੰ ਕੋਈ ਜਾਨਵਰ। ਆਦਮੀਅਤ ਲਹਮੋ ਸ਼ਹਮੋ ਪੋਸਤ ਨੇਸ਼ਤ, ਆਦਮੀਅਤ ਜੁਜ ਰਜ਼ਾਏ ਦੋਸਤ ਨੇਸ਼ਤ, ਉਹ ਚਮੜੇ ਚਰਬੀ ਅਤੇ ਗੋਸ਼ਤ ਦਾ ਨਾਂ ਆਦਮੀ ਨਹੀਂ। ਆਦਮੀ ਉਹ ਹੁੰਦਾ ਹੀ ਜਿਹੜਾ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਆਪਣੇ ਮਾਲਕ ਦੇ ਹੁਕਮਾਂ 'ਤੇ ਗੁਜ਼ਾਰੇ। ਦੋਸਤੋ, ਅੱਗੋਂ ਮੈਂ ਮੁਬਾਰਕ ਆ ਰਿਹਾ, ਰੋਜ਼ਿਆਂ ਦਾ ਮਹੀਨਾ ਆ ਰਿਹਾ, ਕਿਸੇ ਯਤੀਮ ਨੂੰ ਕੱਪੜੇ ਲੈ ਕੇ ਦੇ ਛੱਡ, ਕਿਸੇ ਬੇਵਾਦ ਘਰ ਖਰਚਾ ਭੇਜ ਦੇ। ਤੇਰੇ ਜਨਾਜ਼ੇ ਦੇ ਐਲਾਨ 'ਤੇ ਹੋਰ ਕੋਈ ਰੋਵੇ ਨਾ ਰੋਵੇ, ਇਹ ਜ਼ਰੂਰ ਰੋਵਣਗੇ। ਜਦੋਂ ਇਹ ਰੋਜ਼ਾ ਰੱਖਣ ਲੱਗਣਗੇ, ਤੂੰ ਦੁਨੀਆ 'ਤੇ ਨਹੀਂ ਵੀ ਹੋਵੇਂਗਾ, ਇਹ ਤੇਰਾ ਜ਼ਿਕਰ ਕਰਨਗੇ ਕਿ ਪਿਛਲੇ ਸਾਲ ਸਾਨੂੰ ਫਲਾਣੇ ਬੰਦੇ ਨੇ ਖਰਚਾ ਦਿੱਤਾ ਸੀ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਿਸ ਬੰਦੇ ਦਾ ਮਾਂ ਪਿਓ ਜ਼ਿੰਦਾ ਹੋਵੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਉਹ ਖਿਦਮਤ ਕਰਕੇ ਜੰਨਤੀ ਨਾ ਬਣ ਗਿਆ, ਉਹ ਵੀ ਹਲਾਕ ਹੋ ਗਿਆ। ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰਾ ਨਾਂ ਲਿਆ ਜਾਵੇ, ਉਹ ਦਰੂਦ ਨਾ ਪੜ੍ਹੇ, ਤਾਂ ਉਹ ਵੀ ਹਲਾਕ ਹੋ ਗਿਆ। ਜਿਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਮਾਹ ਰਮਜ਼ਾਨ ਆਇਆ, ਜੇ ਉਹਦੀ ਵੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਨਾ ਹੋਈ ਤਾਂ ਫਿਰ ਉਹ ਵੀ ਹਲਾਕ ਹੋ ਗਿਆ। ਇਸ ਥੋੜ੍ਹੀ ਜਿਹੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਕਿੰਨੀ ਵਾਰੀ ਸਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਮਾਹ ਰਮਜ਼ਾਨ ਆਇਆ, ਰੋਜ਼ੇ ਆਏ, ਜੁਮੇ ਆਏ, ਜਲਸੇ ਆਏ, ਕਈਆਂ ਜਨਾਜ਼ਿਆਂ ਨਾਲ ਅਸੀਂ ਰਲੇ ਆਏ, ਲੇਕਿਨ ਸਾਨੂੰ ਆਪਣੀ ਮੌਤ ਫਿਰ ਵੀ ਯਾਦ ਨਹੀਂ। ਇਹ ਉਹ ਬੰਦਾ ਸਮਝਦਾ ਰਿਹਾ ਜਿਹੜਾ ਮਰ ਗਿਆ ਉਹ ਮਰ ਗਿਆ। ਜਿਹੜੇ ਵੀ ਘਰ 'ਚ ਰਹਿੰਦਾ, ਇੱਥੋਂ ਵੀ ਕਈ ਚਲੇ ਗਏ ਹੋਏ ਨੇ, ਉਹ ਵੀ ਆਉਂਦੇ ਆਉਂਦਿਆਂ ਨੇ, ਘਰ ਸਾਡਾ ਹੈ, ਇਹ ਕਾਰਖਾਨਾ ਮੇਰਾ ਹੈ, ਇਹ ਮੁਰੱਬਾ ਮੇਰਾ ਹੈ, ਇਹ ਮੱਝਾਂ ਮੇਰੀਆਂ ਨੇ, ਅਤੇ ਜਦੋਂ ਉਹ ਗਿਆ ਸੀ ਤਾਂ ਕੀ ਨਾਲ ਲੈ ਗਏ? ਆਉਂਦਿਆਂ ਪੁੱਤਰਾਂ ਨੇ ਉਹਦੇ ਕੱਪੜੇ ਉਤਾਰੇ, ਨਾ ਉਤਰੇ ਤਾਂ ਫਾੜ ਕੇ ਉਤਾਰ ਦਿੱਤੇ ਗਏ। ਜਿਨ੍ਹਾਂ ਵਾਸਤੇ ਕਮਾਈਆਂ ਕਰਦਾ ਉਹਨਾਂ ਘੁੱਟ ਕੇ ਮੂੰਹ ਬੰਨ ਛੱਡੇ। ਅੱਜ ਇਹਨੂੰ ਸਮਝ ਆਈ ਕਿ ਮੇਰਾ ਤਾਂ ਇੱਥੇ ਕੁਝ ਵੀ ਨਾ, ਬੜੋਰੇ ਵਾਲੀ ਤੇਰੀ ਨਹੀਂ, ਬੈਂਕ ਵਾਲੀ ਵੀ ਤੇਰੀ ਨਹੀਂ। ਪੈਸੇ ਬੈਂਕ 'ਚ ਪੈ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਚੈੱਕ ਬੁੱਕਾਂ ਘਰ ਪਈਆਂ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਅਤੇ ਕਮਾਵਾਂ ਨਾਲ ਕਬਰ 'ਚ ਚਲਾ ਜਾਂਦਾ। ਇਹੀ ਉਹ ਸਮਝਦਾ ਰਿਹਾ ਮੇਰੇ ਨੇ। ਜਿਹੜੇ ਅੱਜ ਇੱਥੇ ਮਹਿਮਾਨ ਆਇਓ, ਉਹ ਘਰੋਂ ਲੈ ਕੇ ਆਇਓ ਰੋਟੀ, ਜਿੱਥੇ ਉਤਰਦੀ ਹੈ ਬੰਦਾ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਖਾਂਦਾ, ਜਦੋਂ ਨਹੀਂ ਉਤਰਦੀ ਤੂੰ ਘਰ ਵੀ ਬੈਠਾ ਹੋਵੇਗਾ ਤਾਂ ਨਹੀਂ ਖਾਵੇਂ, ਭਾਵੇਂ ਡਾਕਟਰ ਦੀ ਸੂਰਤ 'ਚ ਨੂੰ ਮਨਾ ਕੀਤਾ ਜਾਵੇ, ਜਾਂ ਤੇਰਾ ਦਿਲ ਹੀ ਨਾ ਕਰੇ ਖਾਵਣ ਨੂੰ, ਜਾਂ ਤੇਰਾ ਟਾਈਮ ਹੀ ਨਾ ਲੱਗੇ ਖਾਵਣ ਨੂੰ, ਉਦੋਂ ਤੂੰ ਖਾ ਨਹੀਂ ਸਕੇਗਾ ਜਦੋਂ ਉਤਰੇਗੀ ਨਹੀਂ। ਇਹ ਪੱਕਾ ਯਕੀਨ ਕਰ ਲਾ, ਫਿਰ ਤੂੰ ਦੁੱਧ 'ਚ ਪਾਣੀ ਨਹੀਂ ਪਾਵੇਂਗਾ, ਫਿਰ ਤੂੰ ਬੇਈਮਾਨੀ ਨਹੀਂ ਕਰੇਗਾ। ਜਿੱਤਾਂ ਕਿ ਤੇਰੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਇਹ ਹੈ ਨਾ ਕਿ ਮੈਂ ਕਮਾ ਕੇ ਖਾਂਦਾ, ਗੰਨੇ ਵਿੱਚ ਮਿੱਠਾ ਤੂੰ ਪਾਉਂਦਾ, ਹਰ ਫਰੂਟ ਦਾ ਜ਼ਾਇਕਾ ਵੱਖਰਾ ਵੱਖਰਾ ਹੈ, ਇਹ ਕੌਣ ਬਣਾਉਂਦਾ? ਜਦੋਂ ਗਰਮੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਤਾਂ ਜ਼ਮੀਨ ਦੇ ਹੇਠ ਪਾਣੀ ਨੂੰ ਠੰਡਾ ਕੌਣ ਕਰਦਾ? ਜਦੋਂ ਸਰਦੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਤਾਂ ਜ਼ਮੀਨ ਦੇ ਹੇਠ ਪਾਣੀ ਨੂੰ ਗਰਮ ਕੌਣ ਕਰਦਾ? ਐਵੇਂ ਮੇਰੀ ਮੇਰੀ ਕਰਨਾ ਹੈ ਪਿਆ, ਕੁਫਰ ਦੀ ਬੇੜੀ ਚੜ੍ਹਨਾ ਹੈ, ਤੈਨੂੰ ਦੋ ਗਜ਼ ਕਫਨ ਦਾ ਮਿਲਣਾ ਹੈ, ਉਹ ਵੀ ਪਾਇਆ ਪਾਇਆ ਨਾ ਪਾਇਆ। ਬਚਪਨ ਵੀ ਗੁਜ਼ਰ ਗਿਆ, ਜਵਾਨੀ ਵੀ ਗੁਜ਼ਰ ਗਈ, ਇਸੇ ਫਿਕਰ 'ਚ ਕਿ ਮੈਂ ਕਿਵੇਂ ਮਾਲਦਾਰ ਬਣ ਜਾਵਾਂ। ਕਿਸੇ ਮਾਲਦਾਰ ਕੋਲ ਬਹਿ ਕੇ ਵੇਖ ਲੈ, ਉਹ ਰਾਤ ਨੂੰ ਗੋਲੀਆਂ ਖਾ ਕੇ ਸੌਂਦੇ ਨੇ, ਟੀਕੇ ਲਵਾ ਕੇ ਸੌਂਦੇ ਨੇ। ਗਰੀਬ ਬੰਦੇ ਖੋਤੀ ਰੇੜੀ ਦੇ ਉੱਤੇ ਰੋਡ ਦੇ ਉੱਤੇ ਸੁੱਤੇ ਹੋਏ ਨੇ, ਅਤੇ ਹਾਰਨ ਵੱਜਦੇ ਪੈਣ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੋਸ਼ ਹੀ ਕੋਈ।
ਜਦੋਂ ਬੰਦਾ ਸੌਂ ਜਾਂਦਾ ਹੈ ਉਹਨੂੰ ਸਕੂਨ ਨਹੀਂ ਆ ਜਾਂਦਾ, ਭਾਵੇਂ ਉਹਨੂੰ ਦਰਦ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਕੋਈ ਜ਼ਖਮ ਹੋਵੇ, ਭਾਵੇਂ ਬਿਮਾਰ ਹੋਵੇ, ਜਦੋਂ ਨੀਂਦ ਆ ਜਾਵੇ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਸਕੂਨ ਆ ਜਾਵੇ। ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ? ਸੁੱਤਾ ਬੰਦਾ ਗੁਨਾਹ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਜਿਹੜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਗੁਨਾਹ ਨਾ ਹੋਵੇ ਉਹ ਜ਼ਿੰਦਗੀ ਸਕੂਨ ਵਾਲੀ ਹੁੰਦੀ। ਕਰਕੇ ਵੇਖ ਲੈ, ਜਦੋਂ ਸੌਂ ਜਾਂਦਾ ਕਿਤਨੀ ਤਕਲੀਫ ਹੁੰਦੀ ਹੈ, ਤੜਫਦਾ ਪਿਆ ਹੁੰਦਾ ਹੈ, ਲੇਕਿਨ ਨੀਂਦ ਆ ਗਈ ਅਤੇ ਹੁਣ ਸਕੂਨ ਆ ਗਿਆ। ਜ਼ਖਮ ਆ ਜਾਂ ਬਿਮਾਰੀ ਹੈ ਉਹਨੂੰ ਸਕੂਨ ਆ ਜਾਂਦਾ। ਬਜ਼ੁਰਗ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇਰੀ ਬਗੈਰ ਗੁਨਾਹ ਦੇ ਹੋ ਉਹਨੂੰ ਉਹ ਇੰਝ ਹੀ ਸਕੂਨ 'ਚ ਗੁਜ਼ਰੇਗੀ ਜਿਵੇਂ ਸੁੱਤਿਆਂ ਤੈਨੂੰ ਸਕੂਨ ਆ ਜਾਂਦਾ। ਗੁਨਾਹ ਕਿਵੇਂ ਛੁੱਟਦੇ ਨੇ? ਐੱਮ ਏ ਕਰ ਲਓ ਤਾਂ ਗੁਨਾਹ ਛੁੱਟ ਜਾਂਦੇ ਨੇ? ਕੋਈ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਦੱਸੇ ਐੱਮ ਏ ਕਰ ਲਿਆ ਨਾ ਗੁਨਾਹ ਛੱਡ ਕੇ ਦੱਸੇ? ਦੌਰਾ ਹਦੀਸ ਕਰ ਲਓ ਤਾਂ ਗੁਨਾਹ ਛੁੱਟ ਜਾਂਦੇ ਨੇ? ਨਹੀਂ ਛੁੱਟਦੇ ਯਾਰ। ਤਕੱਬਰ ਅਜ਼ਾਜ਼ੀਲ ਰਾਖਾਰ ਕਰਦ ਬਜ਼ਿੰਦਾਂ ਨੇ ਲਾਨਤ ਗ੍ਰਿਫਤਾਰ ਕਰਦ, ਉਹ ਤੋਂ ਵੱਡਾ ਤਾਂ ਆਲਮ ਹੈ ਹੀ ਕੋਈ। ਉਹਦੀ ਮੌਤ ਕਿਵੇਂ ਆਈ? ਰਾਂਦਾ ਦਰਗਾਹ ਹੋ ਗਿਆ। ਮਿਰਜ਼ਾ ਕਾਦਿਆਂ ਨੇ ਕਿਹੜਾ ਵੱਡਾ ਆਲਮ, ਉਹ ਗੁਨਾਹ ਛੱਡ ਸਕਿਆ? ਉਸ ਨਬੂਵਤ ਦਾ ਦਾਅਵਾ ਕਰ ਦਿੱਤਾ, ਕਿਸੇ ਖੁਦਾਈ ਦਾਅਵਾ ਕੀਤਾ, ਇਹ ਗੁਨਾਹ ਦੇ ਕੰਮ ਹੀ ਹਨ ਨਾ। ਇਹ ਜਿਹੜਾ ਜ਼ਾਰਾ ਇਲਮ ਹੈ ਨਾ, ਇਹਦੇ ਵਿੱਚ ਇਹ ਚੀਜ਼ ਨਹੀਂ ਕਿ ਬੰਦੇ ਨੂੰ ਗੁਨਾਹ ਤੋਂ ਬਚਾ ਲੈ। ਇਹ ਦੱਸ ਸਕਦਾ ਹੈ ਮੁਖਬਰ, ਇਹ ਦੱਸ ਸਕਦਾ ਹੈ ਸਵਾਬ ਹੈ ਗੁਨਾਹ, ਬਾਕੀ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ। ਇਲਮ ਦਾ ਮਾਇਨਾ ਹੁੰਦਾ ਜਾਣਨਾ। ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਲਮ ਹੈ ਕਿ ਝੂਠ ਬੋਲਣਾ ਗੁਨਾਹ। ਕੋਈ ਛੱਡ ਕੇ ਦੱਸੇ? ਇਮਾਮ ਗਜ਼ਾਲੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੇ ਤੂੰ ਗੁਨਾਹ ਛੱਡਣੇ ਨੇ ਨਾ ਤਾਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਕੋਲ ਬੈਠਾ ਕਰ ਜਿੰਨਾ ਗੁਨਾਹ ਛੱਡੇ ਹੋਏ, ਤਾਂ ਛੁੱਟਦੇ ਨੇ। ਮੌਲਾਨਾ ਰੋਮ ਜੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਸਦ ਕਿਤਾਬ ਸਦ ਵਰਕ ਦਰ ਨਾਰ ਕੁੰਨ ਰੂਹੇ ਦਿਲ ਰਾ ਜਾਨ ਬੇ ਦਿਲਦਾਰ ਕੁੰਨ। ਉਹ ਕਿਤਾਬਾਂ ਨੂੰ ਅੱਗ ਲਾਓ, ਸਾੜ ਦਿਓ। ਇਹ ਉਹ ਅਲਾਮਾ ਹੈ ਜਿਸ ਕਿਤਾਬਾਂ ਲਿਖੀਆਂ ਨੇ, ਬੜੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਲਿਖੀਆਂ। ਅਖੀਰ ਤੇ ਇਹਨੂੰ ਆਖਣਾ ਪਿਆ ਮੌਲਵੀ ਹਰਗਿਜ਼ ਨਸ਼ੁਦ ਮੌਲਾ ਰੋਮ ਤਾ ਗੁਲਾਮ ਸ਼ਮਸ ਤਬਰੇਜ਼ੀ ਨਸ਼ੁਦ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜੋ ਕੁਛ ਮੇਰੇ ਸੀਨੇ ਮੇਂ ਥਾ ਮੈਨੇ ਅਬਾ ਬਕਰ ਸਦੀਕ ਕੇ ਸੀਨੇ ਮੇਂ ਡਾਲ। ਆਹ ਇਲਮ ਹੈ ਜਿਹੜਾ ਬੰਦੇ ਨੂੰ ਨੇਕ ਬਣਾਉਂਦਾ। ਇਹ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਨਹੀਂ, ਕਿਤਾਬਾਂ ਵਾਲੇ ਵੀ ਇੰਝ ਜਾਵਣਗੇ ਤਾਂ ਨੇਕ ਬਣਨਗੇ, ਵਰਨਾ ਤਕੱਬਰ 'ਚ ਆ ਜਾਵਣਗੇ। ਜੋ ਕੁਛ ਹੋਤੇ ਹੈ ਕਰਤੇ ਹੈ ਆਜਜ਼ੀ ਮੇਵੇ ਸੇ ਝੁਕਤੀ ਹੈ ਡਾਲੀ ਲਦੀ, ਉਹ ਜਿਹੜੀ ਡਾਣੀ 'ਤੇ ਫਲ ਲੱਗਿਆ ਹੁੰਦਾ ਉਹ ਝੁਕੀ ਹੁੰਦੀ, ਜਿਹੜੀ 'ਤੇ ਫਲ ਨਹੀਂ ਲੱਗਿਆ ਹੁੰਦਾ ਉਹ ਆਕੜੀ ਹੁੰਦੀ। ਕਰਨ ਜੱਗ ਤੇ ਵਾਜ਼ ਉਲਮਾ ਚੰਗਾ ਪਰ ਇਸ਼ਕ ਬਿਆਨ ਕੁਝ ਹੋਰ ਸੁਣੇ। ਆਲਮ ਬਿਆਨ ਤਾਂ ਅੱਛਾ ਅੱਛਾ ਕਰਦੇ ਨੇ ਪਰ ਜਿਹੜੀ ਇਸ਼ਕ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਆਉਂਦੀਆਂ ਇਸ਼ਕ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਮਿਲ ਜਾਂਦਾ। ਯੂਸਫ ਅਲੈ ਇਸਲਾਮ ਬੜੇ ਹੀ ਸੋਹਣੇ, ਇਸ਼ਕ ਹੋ ਜਾਵੇ ਇਹ ਤਾਂ ਵੇਖਣ ਨਾ ਹੁੰਦਾ। ਅੱਲਾ ਬੜੇ ਹੀ ਸੋਹਣਾ, ਜੇ ਸਾਰੇ ਸੋਹਣੇ ਬਣਾਏ ਨੇ ਉਹ ਆਪ ਕਿੱਡਾ ਕੁ ਸੋਹਣਾ ਹੋ। ਉਸ ਫਿਰ ਆਪਣੇ ਬੰਦੇ ਭੇਜੇ, ਕਈ ਬੰਦੇ ਤੈਨੂੰ ਵੀ ਆਖਣਗੇ ਯਾਰ ਪੀਰਾਂ ਕੋਲ ਕੀ ਪਿਆ ਹੈ, ਅੱਲਾ ਕਾਫੀ, ਅਸੀਂ ਵੀ ਆਨੇ ਅੱਲਾ ਕਾਫੀ। ਪਰ ਇਹ ਤਾਂ ਦੱਸੋ ਅੱਲਾ ਕਾਫੀ ਹੈ ਫਿਰ ਅੱਲਾ ਨੇ ਨਬੀ ਕਿਉਂ ਬਣਾਇਆ? ਉਹ ਕੁੰਨ ਕਹਿ ਕੇ ਹਰ ਸ਼ੈ ਬਣਾ ਸਕਦਾ ਅਤੇ ਫਿਰ ਉਸ ਨਬੀ ਕਿਉਂ ਬਣਾਇਆ?
سارے نبی بندیاں وچ کیوں بنا؟ یہ غور کرو اس گل وچ، انشاءاللہ تعالی انہاں نوں وی سمجھ آ جاوے جے غور کرن، جے مقابلہ مناظرہ پھر تو سمجھ نہیں آؤں۔ اس فقیر دا تو کسے نال مناظرہ ہی کوئی نہیں، مینو تو یہ حرس ہوندی ہے کہ جو کچھ میں پسند کیتا ہے اللہ تعالی انہاں نوں وی پسند کرے۔ اللہ نے نبی بنایا تو سارے بندیاں چ بنایا، فرشتیاں چ کوئی نبی ہے؟ جنہ چ کوئی نبی ہے؟ ڈاکٹر کول جاوے تو شرک نہیں، شفا کہندے کول ہے یار، تو ڈاکٹر کول بھی جانا، روزی کون دیندا ہے؟ سچی گل ہے، تو بوری کیوں چکنا؟ تو دودھ وچ پانی کیوں پاؤنا؟ تو رشوت کیوں لینا؟ پرندیاں نوں یقین ہے روزی خدا دیندا ہے، بر توکل گر بود فی روزیت حق دہد ماں نند مرغاں روزیت۔ آئی اونج توکل کر جویں پرندے کردے نے، کسے پرندے دا کارخانہ ویکھیا کدے؟ گودام، بڑولا، پیٹ ویکھے ہون گے پرندیاں دے، بچے بھی ویکھے ہون گے، تے صبح خالی پیٹ اٹھدے نے تے شام پیٹ بھر کے سوندے۔ کئی پرندے او نے جنہاں دی خوراک ہیرے تے موتی۔ ساڈی زندگی وچ روزیاں دا مہینہ وی آیا، شب برات وی آئی، شب معراج وی آئی، جمعے وی پڑھنے آئے، جلسے وی کر ویکھنے آئے، ہاں ڈگا جنازے چ وگ جاوے اونوں اثر ہو جاوے گا، مجھ ختم تے چلی جاوے اونوں اثر ہو جاندا ہے۔ او بکری نوں پتہ میرا مالک کون ہے، کتے نوں وی پتہ میرا مالک کون ہے، اے انسان بھلا تو دس کہاں، تینوں پتہ تیرا مالک کون؟ کارخانے والے مالک دا پتہ ہے، تو مالک بے ایمانی نوں بنا لیا، ہیرا فیری نوں رازق بنا لیا، کاروبار بھی رازق سمجھ کے نہ کرو ورنہ شرک ہو جاوے گا، برکت بھی نہیں پوے گی، سنت سمجھ کے کرو گے تو برکت پوے گی۔ کار کیتا نہ تو کھانا کتوں، اے فکرا غلط ہے، ماں دے پیٹ چ کی کرنا، اتھے بھی کھانا رو، رب پتھری پالدا کیڑیاں نو، روزی دیندا جن انسان تائیں، وہ جڑا پتھر چ کیڑا ہے وہ کتوں، وہ کی کام کردا ہے؟ انہیں ایم اے کیتا ہے۔ اللہ دے ذات فرما دے نے، میرے محبوب دا کلمہ بھی نہ پڑھے گا تو روزی دیواں گا، مینو بھی نہیں منے گا تو روزی دیواں گا، خدائی دعویٰ بھی کر لویں گا تو روزی دیواں گا۔ ان ربا کا یب سو تو رز کا لے میں شاوا یک دے، روزی دیواں گا۔ ان الابرار لافی نعیم، لیکن جنت نیکاں نوں لے جاواں گا، باویں غریب ہوئے، باویں مسکین ہوئے، باویں رنگ دا کالا ہوئے، چٹا ہوئے، ان الابرار علی فی نعیم و ان الفجار علی فی جہنم، بے شک اللہ دے کلام وچ کوئی شک ہے؟ وہ پھر آندا پیا، بے شک دوزخ وچ میں انہاں نوں لے جاواں گا جڑے فاسق تے فاجر ہوں۔ جیڑا گناہ بندہ کرتا رہے نا دن رات، انہوں وہ گناہ نہیں سمجھتا۔ مثال کے طور پہ ہوں داڑھی مسلمان عام مناون لگ پے، داڑھی منانا گناہ نہیں، گناہ ہے، داڑھی مٹھی تو گھٹ کٹانا میں گناہ ہے۔ حضرت علی کرم اللہ وجہ قبرستان سے گئے، ایک مردے نو عذاب ہو رہا ہے، وہ بڑا تڑفدا پیا ہے، حضرت علی دعا منگن لگے بھائی انہوں اللہ تعالیٰ آسانی پیدا کر،
لیکن خدا نے روک دیتا، اے علی ان دے واسطے دعا نہ کر، یا اللہ کی گناہ کرتا؟ آواز آئی، اے میرے مہمان مہینے دی عزت نہ کرتا ہوں، یا اللہ اے روزہ نہ رکھدا، نماز نہ پڑھدا، کتراویاں نہ پڑھدا. آواز آئی، نماز بھی پڑھدا، روزہ بھی رکھدا، تراویاں بھی پڑھدا، اے عزت نہ کرتا. یا اللہ وہ عزت کیویں ہوں؟ اج ویکھ لو نا، اج کہڑے گناہ کردے پئے. کئی گناہ ایسے نے جنہاں نوں تو گناہ سمجھدا ہی نہیں، تاں تیرے ذہن وچ نہیں پے آؤندے. داڑھی مناونا گناہ ہے، بھاویں سجے سنو تے بھاویں کھبے سنو. پیر مناوے، مولوی مناوے، گناہ. مٹھی تو گھٹ کٹاوے، اے بھی گناہ. اے اگے بھی کٹاؤندا رہیا، مناؤندا رہیا، جے پھر روزیاں چ بھی مناؤندا کٹاؤندا رہیا، اے اسے بندے طرح اس نے اللہ دے مہمان دی عزت نہ کیتی. روزیاں چ کی رکھدے ہو؟ نہ ہی سنیا نا اساں. روزیاں وچ کی چھڈدے ہو؟ روٹی تے پانی، اے حرام نے. حلال چیزاں چھڈ کے تو روزہ رکھی ون. اللہ دی ذات فرماندے نے، میں روزے تاں فرض کیتے نے تاکہ تسی متقی اور پرہیزگار بن جاؤ. یعنی گناہ چھڈ دیو. روٹی چھڈ دیتی، پانی چھڈ دیتا، یہ حرام تھا نہیں. جھوٹ بولنا حرام، گلہ کرنا حرام، ملاوٹ کرنی حرام. کیڈی پیاس لگی ہوں دی روزے دار نو، یہ اگر لوک کے پینا چاہے تو پی سکتا، پر اندے ذہن چے ہے کہ اللہ ویکھدا پے، نہیں پیوے گا. لوک کے کھانا چاہے تو نہیں کھا سکتا، لیکن کھاوے گا نہیں. اندا اے ذہن ہے کہ اللہ ویکھدا. تو جے دودھ چ پانی پاوے تو پھر اللہ نہیں ویکھدا، تو جے کسے نہ فراڈ کرے تو اللہ نہیں ویکھدا. بھائی انہاں چیزاں تو بچنا ہے. روٹی چھڈ کے اج میرا داواں ہو گیا ہے، اج یارواں ہو گیا ہے، پانی تے روٹی چھڈے نا، اگے نو کھاندا بھی زیادہ تھا. اگے اتنیاں سگٹاں نہیں پیندا جتنیاں روزیاں چ پیمن لگ پے. فجر دو تین ہیٹھ اتے ہی پی جاندا ہے، سارا دن روزہ رکھنا. شام پھر دو تین پی جاندا ہے، اگے خورے سارا دن چ دو تین پیندا، پیتی جاندا ہے، کھادی جاندا ہے. روزے دا اجر کی ہے؟ دنیا عبادتاں دا اجر تے جنت ہے نا، تے روزے دا اجر کی؟ اللہ تعالیٰ فرمایا، میں خود دا جنتاں دا مالک. روزے دا اجر کی ہے؟ اللہ خود ہے. پر روزہ رکھیں تاں کہ جے روٹی پانی چھڈیا ہے. میرے آقا نے فرمایا، کچھ لوگ ایسے ہیں جن کو سوائے بھوک اور پیاس کے کچھ بھی نصیب نہیں ہوتا. اے سوچ دیا رہنا ہے روزے کہ کوئی میں غلط کام نہ کر پاؤں، اوکھیاں تو پھر بھی ہونا ہی. پھر پورا پورا تک روزہ رکھنا، خیال بھی برا نہ. روزہ رکھ کے چنگے کام کردا رہو تے روزہ تنگ کردا ہی نہیں. روزے نے بھی پتا ہے قیامت والے دن اے بندہ جانا ہوئے گا دوزخ نو، تے ماہ رمضان اللہ دی بارگاہ وچ پیش ہو جاوے. یا اللہ اس بندے دے تو میں نال ہوں روزیاں، یہ روزے رکھدا، یا میرا نام قرآن چ کڈ چھڈ.
ماہ رمضان دا ذکر قرآن چاہوں رہے ہیں ایو مہینہ جندہ نا اللہ لیا قرآن یا میرا نا قرآن چو کٹ چھڑ یا ایس بندے نو دو زخیاں دی لین چو کٹ چھڑ یار اتنا تو پردہ کر لیا کرو جی تو بیمار ہیں تو روزہ تا تیرے تے فرض نہیں پر بے ادبی تا نہ کر ماہ رمضان دے سگٹا پیندا پیا جی میں بیمار ہوں اندر بہ کے پی لا سگٹا چ پیندے کی ہو جڑے پیندے وہ دسو بادام سستے نے دودھ سستا ہے بیوی بچیاں تے خرچ کرنا صدقے دا ثواب ہے میرے آقا نے فرمایا ہے میرے صحابہ تھوڑے وچ وہ آدمی اچھا ہے جڑا اپنی بیویاں اچھا سلوک کرے اور میں کرنا ہاں بیوی خرچہ منگے تو ان نواں دے تو فضول خرچی بڑی نہیں یہ داڑی بھی مناوے تو پھر فضول خرچ کوئی نہیں یہ سگٹاں تے خرچ کرے یہ شراب تے خرچ کرے یہ جدے مرضی خرچ کرتا رہے یہ تو فضول خرچ کوئی نہیں جدوں قبراں دے وچ جاسیں تو پیا روسیں تے غم خاسیں تو انہاں ویلیاں تے پچھتاسیں تو نیکی کما اج وقت جیڑا کسے بندے دا روزہ کھلا دے اونوں وی اتنے ہی اجر ملے گا جتنا روزے دار نوں روزے دار نوں کی اجر ہے اگر دسیا نا اونوں اللہ ملنا ہے تے جیڑا کسے روزے دار دا روزہ کھلا دے اونوں وی اللہ ملنا ہے روزے دار کوئی یہ نہ سمجھے کہ میرا ثواب کٹ کے ادھر دے دیتا جاوے گا اللہ بڑا سخی ہے اللہ دے خزانے وچ کمی کوئی نہیں اپنے کولوں دے گا روزہ کھلوندے ہیں لوگ مینوں تجربہ ادوں ہویا کہ ایک افطاری وچ مینوں بھی بلایا گیا ٹینٹ لگایا اعلان پہ ہوئے افطاری ہو رہی ہے وہ جڑا کراؤں پیا نا وہ میرے کول کھڑوتا ہے مینوں دس رہا ہے او جی آئی جی آیا جی او ایس پی بیٹھا ہے او فلانا ایم پی اے او فلانا ایم این اے میں انہوں آ کہا چودھری صاحب کوئی غریب بھی دکھا مینوں اللہ دے فضل نہ میں انہوں منہ دے آکھے گا میں کہا کوئی غریب بھی دکھا یہ مہینہ احساس دا ہے تینوں احساس تو ہوئے غریب کیویں روزے رکھدا ہے اثر دے ٹائم کیویں جھکیا ہونا تو غریب اس حالت نال بوری چکدا ہے تینوں وہ نظر نہ آئے جڑے پانی نال روزہ رکھدے ہیں وہ نظر نہ آئے جڑے پانی نال افطار کردے ہیں قبر چ پریشن کرن گے منکر تے نقیر پھر تینوں سارے تارے بھی نظر آ جاؤں اج زندگی کا راج ہے جو کرنا ہے کر لو آج ہے مولوی عالم سانو دستے رہندے نے ساڈا اوتھے ذہن حاضر ہی نہیں ہوندا کسے غریب دے کپڑے دیو کسے غریب دے گھر خرچہ بھیجو جی ہور نہیں تے فطرانہ تو تیرا احسان کوئی نہیں وہ تو غریباں دا حق ہے تیرے ذمے وہ بھی تو عید والے جا کے دینا جدوں نہ یہ کپڑا خرید سکن تے نہ یہ سلائی کرا سکن جے پہلے دوے روزے دے چھڈو تے پھر منع بل دی ڈیٹ ہوندی نا آخری اس تو پہلے بل ادا کر دیتا جاوے تو ادا نہیں ہو جاندا مسلمانوں عید تا آخری ڈیٹ ہے تو اپنے بچیاں دے کپڑے خریدا پیا ہے تینوں یتیم کوئی یاد نہیں آ رہا بزرگ فرماندے نے جس وقت تو روزہ کھولیں جے تینوں اے احساس آیا کہ پتہ نہیں قبول بھی ہویا ہے کہ نہیں ہویا تیرا روزہ قبول ہے
ਉਸ ਵਕਤ ਤਾਂ ਰੋਲਾ ਪਿਆ ਹੁੰਦਾ, ਮਸੀਤਾਂ ਵਿੱਚ ਵੀ, ਘਰ ਵਿੱਚ ਵੀ ਇਤਨਾ ਸ਼ੋਰ ਹੁੰਦਾ ਹੈ। ਜੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਯਾਦ ਵੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਦੁਆ ਮੰਗਣੀ ਹੈ, ਉਹ ਵੀ ਨਹੀਂ ਮੰਗ ਸਕਦਾ। ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ, ਤੁਸੀਂ ਤਾਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਿਆ ਹੈ ਨਾ। ਜਿਸ ਵਕਤ ਰੋਜ਼ੇਦਾਰ ਰੋਜ਼ਾ ਖੋਲ੍ਹਦਾ ਹੈ, ਇਹਦੀ ਇੱਕ ਦੁਆ ਕਬੂਲ ਹੁੰਦੀ। ਰੋਜ਼ੇਦਾਰ ਰੋਜ਼ਾ ਖੋਲ੍ਹੇ ਅਤੇ ਜੇ 8 ਵਜੇ ਤੋੜ ਛੱਡਿਆ ਹੋਵੇ, ਖੋਲ੍ਹਣਾ ਕੀ? ਆਪਣੀ ਹਾਲਤ ਵੇਖ ਨਾ, ਅੱਜ ਪਹਿਲੀ ਖੁਰਾਕ ਖਾ, ਦੂਈ ਖਾ, ਤਰੀ, ਪਹਿਲੀ ਖੁਰਾਕ ਨਾਲ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਵੀ ਇਹ ਦਵਾਈ ਅੱਛੀ। ਮੇਰਾ ਬੇਟਾ, ਮੇਰਾ ਭਾਈ, ਅਗਰ ਤੇਰਾ ਰੋਜ਼ਾ ਸਹੀ ਹੋਇਆ ਤਾਂ ਪਹਿਲੇ ਰੋਜ਼ੇ ਨਾਲ ਹੀ ਤੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਵੇ। ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰੀ ਕਿ ਯਾ ਅੱਲਾ, ਮੈਨੂੰ ਤਾਂ ਉਮੀਦ ਕੋ ਨਾ ਹੀ ਆਪਣੇ ਨਫਸ ਤੋਂ, ਮੇਰਾ ਨਫਸ ਤਾਕਤਵਰ ਹੈ, ਮੈਂ ਕਮਜ਼ੋਰ। ਨਫਸ ਮਾਰਾ ਕਮ ਤਰਜ਼ ਫਿਰਾਉਣ ਨੇ, ਕਿਸੇ ਦਾ ਬੰਦੇ ਦਾ ਨਫਸ ਫਿਰਾਉਣ ਤੋਂ ਘੱਟ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਪਰ ਮਜਬੂਰੀ ਇਹ ਹੈ ਕਿ ਤੇਰੇ ਕੋਲ ਗਰੀਬੀ ਹੈ ਨਾ, ਉਹਦੇ ਕੋਲ ਸਾਜ਼ੋ ਸਮਾਨ ਆ, ਤੂੰ ਖੁਦਾਈ ਦਾਵਾ ਕਰੇਗਾ ਤਾਂ ਜੁੱਤੀਆਂ ਪਾਉਣਗੀਆਂ। ਬੇੜੀਏ ਦੇ ਮੂੰਹ ਜਿਹ ਦੰਦ ਨਾ ਹੋਵੇ, ਉਹ ਆਂਦਾ ਮੈਂ ਸੂਫੀ ਬਣ ਗਿਆ, ਹੁਣ ਸ਼ਿਕਾਰ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਹੁਣ ਉਹਦੇ ਕੋਲ ਹੁੰਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਅਕਸਰ ਜਲਸਿਆਂ ਵਿੱਚ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੁੱਢੜੇ ਤੋਂ ਹੈ ਨਹੀਂ ਮੁੱਕ ਗਏ, ਨੌਜਵਾਨਾਂ ਦੀ ਅਕਸਰੀਅਤ ਹੁੰਦੀ। ਬੁੱਢੜਾ ਬੰਦਾ ਕਿਤੇ ਟੁਰਿਆ ਜਾਂਦਾ ਅਤੇ 2-4 ਜਵਾਨ ਜਾਂਦੇ ਪਿਆ, ਉਹ ਬੁੱਢੇ ਬਾਬੇ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਨਾ ਅਤੇ ਮਜ਼ਾਕ ਕਰਨ ਲੱਗ ਪਏ। ਇਹ ਅਸੂਲ ਹੈ, ਇਹੋ ਤਲੀਮ ਆ ਗਈ। ਬੁੱਢਿਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰੋ, ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰੋ, ਆਪਣੇ ਇਮਾਮ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰੋ। ਉਹ ਤਾਂ ਅਨਪੜ੍ਹ ਬੰਦੇ ਹੁੰਦੇ ਹਨ। ਇੱਕ ਪਿੰਡ 'ਚ ਮੈਂ ਗਿਆ ਅਤੇ ਤਕਰੀਰ ਕਰਕੇ ਘਰ ਬੈਠਿਆ, ਬੰਦੇ ਹੀ ਮੇਰੇ ਕੋਲ ਆਣ ਕੇ ਬਹਿ ਗਏ। ਉਹ ਬੰਦੇ ਹੇਠਾਂ ਬੈਠੇ ਹਨ, ਮੈਂ ਮੰਜੀ 'ਤੇ ਆ। ਉਹ ਬਾਬਾ ਆਇਆ, ਮੈਂ ਵੇਖਿਆ ਵੀ ਇਹਦੀ ਉਮਰ ਮੈਨੂੰ ਵਾਹਵਾ ਮਲੂਮ ਹੁੰਦੀ। ਉਹ ਵੀ ਆਣ ਕੇ ਥੱਲੇ ਪਵਣ ਲੱਗ ਪਿਆ। ਮੈਂ ਉਹਨੂੰ ਆਖਿਆ, ਬਾਬਾ ਇੱਥੇ ਮੇਰੇ ਕੋਲ ਆ ਜਾ। ਉਹ ਆਂਦਾ ਨਹੀਂ ਜੀ, ਅਦਬ ਹੈ, ਪੰਜ ਵੀ ਕੋ ਨਾ ਪੜਿਆ ਆਇਆ। ਅਜ ਖੁਦਾ ਖਾਹਿਮ ਤੁਫੀ ਕੇ ਅਦਬ, ਬੇਅਦਬ ਮਹਿਰੂਮ ਮਾਂ ਦਾ ਲੁਤਫੇ ਰਹਿ। ਮਾਂ ਨੂੰ ਪੁੱਛਿਆ, ਬਾਬਾ ਉਹ ਮੇਰੇ ਕੋਲ ਤਾਂ ਨਾ ਬੈਠਾ, ਮੈਂ ਕੁਰਸੀ ਲਿਆ ਕੇ ਮੰਗਾ ਦਿੱਤੀ। ਬਾਬਾ ਤੇਰੀ ਉਮਰ ਕਿਤਨੀ? ਆਂਦਾ ਜੀ 105 ਸਾਲ। ਮੈਂ ਆਖਿਆ, ਤੇਰੇ ਨਾਲ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇਗਾ। ਉਸ ਆਖਿਆ, 4 ਬੰਦੇ ਇਸੇ ਪਿੰਡ 'ਚ ਹਨ, ਮੇਰੇ ਹਾਣੀ ਨੇ, ਮੇਰੇ ਹਮ ਉਮਰ ਨੇ। ਮੈਂ ਆਖਿਆ, ਬਾਬਾ ਇਹ ਗੱਲ ਦੱਸ, ਜਿਹੜੇ ਅਗਲੇ ਬੰਦੇ ਤੋਂ ਵੇਖਿਆ, ਅਸਾਂ ਤੋਂ ਵੇਖੇ ਕੋਈ ਨਹੀਂ, ਆ ਅਸਾਂ ਵੇਖੇ ਨੇ, ਤੂੰ ਵੀ ਵੇਖੇ ਨੇ, ਭਲਾ ਉਹ ਬੰਦੇ ਚੰਗੇ ਆਣ ਕਿ ਇਹ ਚੰਗੇ ਨੇ? ਮੈਂ ਇੱਕ ਮਾਸਾ ਵੀ ਇਹਨਾਂ 'ਚ ਗੱਲਬਾਤ ਨਹੀਂ ਕਰਦਾ ਪਿਆ। ਉਸ ਬਾਬੇ ਨੇ ਸਿਰ ਮਾਰਿਆ, ਛੱਡੋ ਜੀ ਪਰਾਂ, ਨਾਲ ਉਹਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਅੱਥਰੂ ਆ ਗਏ। ਮੈਂ ਕਿਹਾ, ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ। ਆਉਂਦਾ ਉਹ ਬੜੇ ਹੀ ਚੰਗੇ ਹੁੰਦੇ ਹਨ, ਇੰਜ ਲੰਮਾ ਜਿਹਾ ਹਰਫ ਖਿੱਚ ਕੇ ਨਾ, ਆਉਂਦਾ ਉਹ ਬੜੇ ਚੰਗੇ ਹੁੰਦੇ ਹਨ। ਮੈਂ ਆਖਿਆ, ਕਿਵੇਂ ਉਹ ਚੰਗੇ ਹੁੰਦੇ? ਉਹਨਾਂ 'ਚ ਤਾਂ 5 ਵੀ ਕੋਈ ਪੜਿਆ ਹੁੰਦਾ, ਹੁਣ ਤਾਂ 10, 12, 14, 16 ਲੜਕੀਆਂ ਪੜੀਆਂ ਨੇ। ਬਾਬੇ ਸਮਝਿਆ, ਸ਼ਾਇਦ ਮੈਂ ਗਲਤ ਗੱਲ ਕਰ ਬੈਠਾ। ਉਸ ਆਖਿਆ, ਇਹ ਮੈਨੂੰ ਨਾ ਪਤਾ, ਉਹ ਕਿਸੇ ਦੀ ਧੀ ਨੂੰ ਧੀ ਸਮਝਦੇ ਹਨ, ਉਹ ਆਪ ਤੋਂ ਵੱਡੇ ਦਾ ਅਦਬ ਇਹਤਰਾਮ ਕਰਦੇ ਹਨ, ਬੱਚਿਆਂ ਵਾਲੇ ਹੋ ਗਏ ਹਨ ਅਤੇ ਮਾਂ ਪਿਓ ਕੋਲ ਡਰਦੇ ਹਨ। ਇਹ ਜੀ ਹੁਣ ਤੁਸੀਂ ਆਪ ਹੀ
حساب لا لو یہ جن ایم اے کیتا اے چنگے نے کہ او ان پڑھ چنگے ہیں خوش نصیب ہے او بچہ جڑا اپنے ماں باپ کو ڈردا ہے بدبخت ہے او بچہ جن دے کول ماں پیو ڈردا ہے لڑکی ہے جے ماں پوچھ بوے پتر اے دو بجے دی چھٹی ہوئی ہے تے توں ہون آئی کیسا جواب دیندی ہے امی نہ تو پڑھی تے نہ تینوں پتہ تو اونج دا چھڑ پیار نہ کہ میں سیلی کول کھڑی ہو گئی ہاں یا میں کوئی سوال سمجھن لگ پئی ہاں اے تعلیم قرآن دی تعلیم نو پسند نہیں کردے پتر دی شادی کرنی ہوندی ہے تے جا کے پوچھ دیو کتنا پڑھی ہوئی غریب آدمی اگواں دا جی صرف قرآن پڑھی اور قرآن صرف ہے سارے علم اندے کیوں نکل دے وہ کیڑی کتاب ہے جن دے ہے کرف دیاں دس نیکیاں نے ہور دسو نے اندر تو مینوں پتا ہے ہور تو کوئی نہیں جیڑی تھان تے پڑھی جاوے رحمت دی بارش اتھے ہوندی ہے جدوں تو مرنا چودھری صاحب ادوں تو آخنا کوئی قرآن پڑھی ہوئی بچی لے آ کوئی قرآن پڑھیا بچہ لے آ اپنے تو ڈاکٹر بنا لے انجینئر بنا لے یہ تو کسی غریب گھرو لبنا ہے نا میرے آقا نے فرمایا یا اللہ جب تک میں زندہ رہاں تو غریباں وچ رہاں جدوں مینوں موت آوے تو غریباں وچ آوے جدوں میں قیامت نوں اٹھایا جاواں تے غریباں وچ اٹھایا دوستو اے برکتاں تے رحمتاں والا مہینہ آ رہا ہے میرے آقا نے فرمایا مومن دی نشانی اے ہے کہ ان دے آون تے خوشی کردا ہے جویں جویں مکدا جاندا ہے نا انہوں صدمہ ہوں گا جی میں کوئی یار وچھڑ گا ہے واقعی یہ یار نہیں ایک نیکی دیا سات سو نیکیاں دیواب شیطان قید ہے دشمن نفس ہے بادشاہ نفس ہے شیطان وزیر ہے جس وقت اللہ تعالیٰ ہر چیز بنائی نا تو اللہ نے فرمایا الستو بربکم کیا میں تھوڑا رب نہیں ہوں ساری چیزاں نے آکھیا بلا ہاں تو ساڈا رب ہیں نفس نے آکھیا نہیں آنا آنا وانتا آنتا میں تے تو میرا رب کوئی نہیں اللہ نے انہوں اگ وچ سٹ دتا ہزار سال سڑدا رہا ہزار سال پچھو اللہ نے کڈیا پھر وہ سوال کیتا انہیں پھر وہ جواب دیتا پھر اللہ نے انہوں سردی دا عذاب دتا این سمجھو فرج وچ بند کر چھڈیا ہزار سال پچھو کڈیا ان دا پھر وہ جواب آنا آنا وانتا آنتا میں تے توں تھا پھر اللہ دی ذات نے انہوں بھوک تے پیاس دی سزا دیتی تو اسی بھی دیتی کرو قدرتی سواب بن گیا روزی آج کسرہ کٹو اندے کو ترابیاں پڑھو نفل پڑھو قرآن پڑھو اے مقابلہ کرو نوجوان کہ بھلا میں قرآن کتنے ختم کرنا ہے یہ جو میچ رکھو نا آپس میں کتنے قرآن پڑھے تو دس دن میں جی پورا ختم کر لیا دعا کے میں ایک سپارہ آگا نکل گیا نفل پڑھو اپنے جڑے دنیا تو پردہ کر دیا کنہ دیاں کیتیاں کمائیاں پہ آ کھانا ہے اور کنہ دیاں چھتیاں مکانہ بچ رہنا ہے
ਇਹ ਉਹ ਵੀ ਆਉਂਦੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਘਰ ਮੇਰਾ, ਇਹ ਮੁਰੱਬਾ ਮੇਰਾ, ਆਹ ਮੱਝਾਂ ਮੇਰੀਆਂ ਨੇ, ਆਹ ਕਾਰਖਾਨਾ ਮੇਰਾ। ਉਹ ਦੱਸਦੇ ਰਹੇ ਮੌਲਵੀ, ਉਹਨਾਂ ਨਾ ਸਮਝਿਆ। ਜਦੋਂ ਸਮਝ ਆਈ ਉਹ ਗੱਲ ਹੱਥਾਂ 'ਚੋਂ ਨਿਕਲ ਗਈ ਹੈ। ਹੁਣ ਸਾਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਹੈ ਨਾ, ਸਾਡਾ ਪਿਓ ਨਾਲ ਕੀ ਲੈ ਗਿਆ, ਦਾਤਾ ਸਾਡਾ ਨਾਲ ਕੀ ਲੈ ਗਿਆ। ਜੇ ਸੁਣੇ ਇਹ ਤਾਂ ਦੱਸ ਦਿਓ ਕਿ ਫਲਾਣਾ ਬੰਦਾ ਤਾਂ ਸੋਨਾ ਖਾਂਦਾ ਰਿਹਾ, ਖਾਣੀ ਰੋਟੀ ਜੇ ਨਸੀਬਾਂ 'ਚੋਂ ਜਿਹੜਾ ਜੁੜਦਾ ਭੈਣ ਦਾ, ਤੈਨੂੰ ਹਿਸਾਬ ਹੀ ਦੇਣਾ ਪਾਉਣਾ, ਦਿੰਦਾ ਜ਼ਕਾਤ ਵੀ ਨਹੀਂ, ਟਾਈਮ ਨਾਲ ਫਿਤਰਾਨਾ ਮੈਨੂੰ ਦਿੰਦਾ, ਇਹਦਾ ਦੌਲਤ ਨਾ ਪਿਆਰ ਇਤਨਾ, ਇਹਦੀ ਜਾਨ ਨਿਕਲਣ ਲੱਗ ਪੈਂਦੀ। ਇਹ ਹੈ ਦੁਨੀਆ ਦਾ ਤਾਲਬ, ਅੰਦਰੂ ਇਹ ਕੁੱਤਾ ਬਣ ਚੁੱਕਾ ਹੈ। ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਵੇਗਾ, ਸ਼ਕਲ ਕੁੱਤੇ ਦੀ ਹੋਵੇਗੀ, ਬੋਲੇਗਾ ਬੰਦਿਆਂ ਤਰ੍ਹਾਂ, ਰੋਵੇਗਾ ਬੰਦਿਆਂ ਤਰ੍ਹਾਂ। ਇਹ ਉਹ ਲੋਕ ਹੋਣਗੇ ਜਿਹੜੇ ਦੁਨੀਆ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਦੇ ਹਾਂ, ਦੁਨੀਆ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਜਿਉਂਦੇ ਹਾਂ। ਇਮਾਮ ਗਜ਼ਾਲੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਹ ਦੁਨੀਆ ਦੁਨੀਆਦਾਰ ਦੀ ਮਾਂ ਹੈ। ਮਾਂ ਬੱਚੇ ਦੇ ਕੋਲ ਖੜੀ ਰਹੇ ਨਾ, ਦੁੱਧ ਨਾ ਵੀ ਦੇਵੇ ਅਤੇ ਬੱਚਾ ਸਕੂਨ 'ਚ ਹੋ ਜਾਂਦਾ। ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੇ ਬੈਂਕ 'ਚ ਪੈ ਰਹਿਣ, ਇਸਤੇਮਾਲ ਨਾ ਵੀ ਕਰ ਸਕਣ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਤਸੱਲੀ ਉਸ ਬੱਚੇ ਤੋਂ, ਮਾਂ ਕੋਲ ਤਾਂ ਖੜੀ ਹੈ। ਲੇਕਿਨ ਖੁਦਾ ਦੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਇਹਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹੋ ਨਸ਼ਾ ਹੁੰਦਾ ਜਿਸ ਨੂੰ ਖਤਮ ਕਰ ਲੈਂਦੇ। ਗਰੀਬਾਂ ਦੀ ਮਦਦ ਕਰੋ, ਬੁੱਢਿਆਂ ਬੰਦਿਆਂ ਦਾ ਖਿਆਲ ਰੱਖੋ। ਆਪਣੇ ਮਹੱਲੇ ਵਿੱਚ ਮੈਨੂੰ ਤਾਂ ਮੈਂ ਅਗਰ ਇਹ ਕਹਿ ਦੇਵਾਂ ਨਾ, ਮੈਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਲੱਭਦਾ ਵੀ ਕੋਈ ਬੰਦਾ ਤੰਦਰੁਸਤ ਹੋਵੇ, ਸ਼ਾਇਦ ਇਹ ਗੱਲ ਸੱਚੀ ਹੋਵੇ। ਹਰ ਬੰਦਾ ਬਿਮਾਰ ਹੈ, ਪਰ ਉਹ ਲੋਕ ਜਿਹੜੇ ਮੰਜੀਆਂ 'ਤੇ ਪੈ ਗਏ ਨੇ, ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਨੇ, ਸ਼ਫਾ ਦਵਾਈਆਂ 'ਚ ਨਹੀਂ, ਰਿਜ਼ਕ ਜ਼ਮੀਨਾਂ 'ਚ ਨਹੀਂ, ਰਿਜ਼ਕ ਇਲਮ 'ਚ ਵੀ ਨਹੀਂ, ਰਿਜ਼ਕ ਅਕਲ 'ਚ ਵੀ ਨਹੀਂ। ਵੱਡੇ ਵੱਡੇ ਮੈਂ ਡਾਂਦੇ ਵੇਖੇ, ਸ਼ਾਹ ਸਵਾਰ ਸ਼ਹਾਨੇ, ਉਹ ਬੇਵਕੂਫਾਂ ਦੇ ਮੈਂ ਨੌਕਰ ਵੇਖੇ, ਅਕਲਮੰਦ ਸਿਆਂ। ਇੱਕ ਬਾਪ ਕੇ ਦੋ ਬੇਟੇ, ਕਿਸਮਤ ਜੁਦਾ ਜੁਦਾ ਹੈ, ਇੱਕ ਵਕਤ ਕਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ, ਇੱਕ ਭੀਖ ਮੰਗ ਰਿਹਾ। ਤੁਸੀਂ ਵੇਖਿਓ, ਇੱਕੇ ਬਿਰਾਦਰੀ ਦੇ ਲੋਕ ਨੇ, ਕਈ ਜ਼ਕਾਤ ਦੇ ਮੁਸਤਹਿਕ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਅਸਾਂ ਜ਼ਕਾਤ ਦੇਣੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਮੰਗਣੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਗਰੀਬ ਜ਼ਰੂਰ ਹੈ ਪਰ ਗੈਰਤ ਵਾਲਾ ਤਾਂ ਹੈ। ਜਿਹੜੇ ਬਾਹਰੋਂ ਮੰਗਣ ਆਉਂਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿਉਂ ਦਿੰਦੇ? ਉਹ ਜਾ ਕੇ ਨਸ਼ਾ ਕਰ ਲਿਆ, ਤੈਨੂੰ ਪੁੱਛ ਹੋਵੇ, ਤੂੰ ਆਖੇਗਾ ਯਾ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਤਾਂ ਨਾ ਪਤਾ ਇਹ ਨਸ਼ਾ ਕਰਦਾ, ਮੈਂ ਤਾਂ ਤੇਰੇ ਨਾਂ 'ਤੇ ਦਿੱਤੇ ਹਨ, ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਫਰਮਾਉਣਗੇ ਉਹ ਮੇਰੇ ਨਾਂ 'ਤੇ ਦਿੱਤੇ ਹਨ, ਤੇਰੇ ਪਿੰਡ 'ਚ ਗਰੀਬ ਕੋਈ ਨਾ, ਉੱਥੇ ਯਤੀਮ ਕੋਈ ਨਾ, ਤੂੰ ਰਿਆਕਾਰੀ ਕੀਤੀ, ਤੂੰ ਪੈਸੇ ਦੇ ਕੇ ਮੇਰੇ ਬੰਦੇ ਕੋਲ ਗੁਨਾਹ ਕਰਾਇਆ, ਉਹਨੂੰ ਸਜ਼ਾ ਮਿਲੇ। ਬਾਹਰੋਂ ਕੋਈ ਮੌਲਵੀ ਆਵੇ ਤਾਂ ਅਸੀਂ ਉਹਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨੇ ਹਾਂ, ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ, ਲੇਕਿਨ ਪੁੱਛ ਤੈਨੂੰ ਆਪਣੇ ਮੌਲਵੀ ਦੀ ਹੋਣੀ। ਨਵਾਂ ਗੁੜ ਲੱਗਦਾ ਮਿੱਠਾ ਹੈ ਪਰ ਕੀਮਤੀ ਪੁਰਾਣਾ ਹੀ ਹੁੰਦਾ ਹੈ। ਦਵਾਈਆਂ 'ਚ ਕਿਹੜਾ ਕੰਮ ਆਉਂਦਾ ਹੈ, ਨਵਾਂ ਗੁੜ ਕੇ ਪੁਰਾਣਾ? ਪੁਰਾਣਾ ਮੌਲਵੀ ਆਪਣਾ ਚੰਗਾ ਹੁੰਦਾ। ਮੈਨੂੰ ਕਿੱਥੋਂ ਲੱਭਸੋ? ਦੂਆ ਮੌਲਵੀ ਆ ਤੁਹਾਨੂੰ ਕਿੱਥੋਂ ਲੱਭਸੋ? ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਉਣਾ ਤੂੰ ਪਿਓ ਦਾ, ਆਪਣਾ ਮੌਲਵੀ ਚੰਗਾ ਹੈ। ਤੈਨੂੰ ਮਜ਼ਾ ਆ ਜਾਵੇਗਾ ਜਿਸ ਵਕਤ ਇਹ ਮੌਲਵੀ ਮੂੰਹ ਨਾਲ ਤਕਬੀਰਾਂ ਪੜ੍ਹਦਾ ਹੋਵੇਗਾ ਅਤੇ ਦਿਲ ਵਿੱਚ ਉਹਨੂੰ ਤੇਰੇ ਇਸ਼ਾਨ ਯਾਦ ਆਉਂਦੇ ਹੋਣ, ਆਉਂਦਿਆਂ ਅਥਰੂਆਂ ਨਾਲ ਤੇਰੇ ਗੁਨਾਹ ਸਾਫ਼ ਹੋ ਜਾਣ। ਬੇਵਾ ਔਰਤਾਂ ਤੇਰੇ ਮਹੱਲੇ ਵਿੱਚ ਵੀ ਹੋਣਗੀਆਂ, ਤੇਰੇ ਪਿੰਡ 'ਚ ਵੀ ਹੋਣ,
ਕਿਸੇ ਬਿਮਾਰ ਬੰਦੇ ਕੋਲ ਦੋ ਚਾਰ ਗੋਲੀਆਂ ਲੈ ਜਾ, ਉਹ ਵਿਚਾਰਾ ਕਿਹੜਾ ਡਾਕਟਰ, ਉਹ ਕਿੱਡਾ ਖੁਸ਼ ਹੋਵੇਗਾ ਕਿ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਮੈਂ ਯਾਦ ਤਾਂ ਮੈਂ ਇੱਕ ਪਿੰਡ 'ਚ ਮਸਲਾ ਕੀਤਾ ਅਤੇ ਜਿਹੜੇ ਘਰ ਮੈਂ ਗਿਆ ਨਾ, ਇੱਕ ਮਰੀਜ਼ ਉਹ ਚੱਲ ਨਾ ਸਕਦਾ, ਉਹ ਸੋਟੇ 'ਤੇ ਚੱਲ ਕੇ ਅਤੇ ਉੱਥੇ ਮੇਰੇ ਕੋਲ ਆਇਆ, ਆਉਂਦਾ ਜੀ ਬੜਾ ਸ਼ੁਕਰੀਆ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਅਸੀਂ ਯਾਦ ਤਾਂ ਮੇਰੀ ਅੱਧੀ ਬਿਮਾਰੀ ਘੱਟ ਗਈ ਹੈ ਕਿ ਇਹੋ ਜਿਹੇ ਬੰਦੇ ਹਨ ਜਿਹੜੇ ਸਾਨੂੰ ਯਾਦ ਰੱਖਦੇ ਨੇ। ਜੇ ਗਰੀਬ ਬੰਦੇ ਕੋਲ ਜਾ ਕੇ ਉਹਦੇ ਕੋਲ ਪੁੱਛੇ ਕੀ ਤਕਲੀਫ, ਕਿਸੇ ਸ਼ਾਇਰ ਕਾਰਨ ਦਿਲ ਹੈ, ਹੋ ਸਕਦਾ ਤੈਨੂੰ ਆਖੇ ਕਿਸੇ ਸ਼ਾਇਰ ਕਾਰਨ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ। ਬੀਬੀ ਫਾਤਮਾ ਤਜ਼ਾਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨਾ ਬਿਮਾਰ ਹੋ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਕਰਮ ਅੱਲਾ ਵਾਜੋ ਕੋਲ ਬੈਠ ਪੁੱਛਦੇ ਨੇ, ਇਹ ਫਾਤਮਾ ਕਿਸੇ ਸ਼ਾਇਰ ਕਾਰਨ ਦਿਲ ਲਈ ਬਿਮਾਰ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰੋ, ਮਾਂ ਬਾਪ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰੋ, ਬੀਵੀ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਕਰੋ, ਅਗਰ ਕੋਈ ਹੋਰ ਮਹੱਲੇ ਵਿੱਚ ਹੈ ਤਾਂ ਯਾਰ ਉਹ ਵੀ ਮੁਸਲਮਾਨ। ਹੁਣ ਪਤਾ ਜੇ ਦਵਾਈਆਂ ਕਿਹੜੀਆਂ ਮਹਿੰਗੀਆਂ ਹੋ ਗਈਆਂ, ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਡਾਕਟਰਾਂ ਕੈਂਸਰ ਦਾ ਛੱਡਿਆ, ਉਹ ਇਤਨਾ ਰੋਇਆ ਇਤਨਾ ਰੋਇਆ, ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਨੂੰ ਉਹਦਾ ਕੈਂਸਰ ਠੀਕ ਕਰ ਛੱਡਿਆ। ਇੱਕ ਔਰਤ ਨੂੰ ਡਾਕਟਰਾਂ ਨੇ ਟੀਕਾ ਲਿਖ ਦਿੱਤਾ, ਉਸ ਦੀ ਤਾਕਤ ਨਹੀਂ। ਇਹ ਮਾਮਾ ਤੋਂ ਪੁੱਛੋ ਬੱਚੇ ਕਿਵੇਂ ਪਿਆਰੇ ਨੇ, ਅਸੀਂ ਵੀ ਪਿਆਰੇ ਹੁੰਦੇ ਆਏ, ਹੁਣ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਯਾਦ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਜਿਸ ਤੂੰ ਛੋਟਾ ਜਿਹਾ ਹੈ ਮਾਂ ਤੇਰਾ ਕਿਹੜਾ ਖਿਆਲ ਕਰਦੀ ਹੈ, ਹੁਣ ਤੂੰ ਬੀਵੀ ਦਾ ਗਣਾ ਕਰਨਾ ਹੈ, ਮਾਂ ਦਾ ਥੋੜ੍ਹਾ ਕਰ। ਗਲਤੀਆਂ ਤੇਰੀਆਂ ਨੇ ਜਿਹੜੇ ਘਰ ਵਿੱਚ ਫਸਾਦ ਪਏ ਹੋਏ, ਜਿਸ ਮਾਂ ਕੋਲ ਲੁਕਾ ਕੇ ਫਰੂਟ ਲਿਜਾਵੇਗਾ, ਮਾਂ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਇਤਨੀ ਉਮਰ ਗੁਜ਼ਾਰੀ, ਅਤੇ ਜੇ ਜ਼ਾਰਾ ਵੀ ਲੈ ਜਾਵੇ ਤਾਂ ਮਾਂ ਕੋਲ ਤੇਰੇ ਕੋਲ ਖੋਹ ਲੈਣਾ, ਪਰ ਉਹਦਾ ਦਿਲ ਤਾਂ ਦੁੱਖ ਗਿਆ। ਅਗਾਂ ਬੀਵੀ ਨੂੰ ਜੱਗ ਤੋਂ ਦਿੱਤਾ, ਬੀਵੀ ਦੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਵੀ ਗੱਲ ਆ ਗਈ ਕਿ ਮਾਂ ਦੀ ਕਦਰ ਕਰਦਾ ਹੀ ਕਿਉਂ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਿਉਂ ਕਰਾਂ, ਉਹ ਵੀ ਫਿਰ ਤੇਰੀ ਮਾਂ ਦੀ ਕਦਰ ਨਹੀਂ ਕਰੇਗੀ। ਇਹਦਾ ਤਰੀਕਾ ਬਿਹਤਰੀਨ ਤਰੀਕਾ ਹੈ, ਮਾਂ ਦੀ ਤਲੀ 'ਤੇ ਰੱਖ, ਉਹਨੂੰ ਆਖੀ ਨਾ ਮੇਰਿਆਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਵੀ ਦੇ, ਮੇਰੀ ਬੀਵੀ ਨੂੰ ਵੀ ਦੇ, ਉਹ ਆਪਣੀ ਨੂੰਹ ਨੂੰ ਵੀ ਦੇਵੇਗੀ, ਪੋਤਰਿਆਂ ਨੂੰ ਵੀ ਦੇਵੇਗੀ, ਪੋਤਰੀਆਂ ਨੂੰ ਵੀ ਦੇਵੇਗੀ, ਉਹਦਾ ਰਿਜ਼ਲਟ ਇਹ ਨਿਕਲੇਗਾ ਤੇਰੀ ਬੀਵੀ ਦਾ ਅਤੇ ਤੇਰੀ ਮਾਂ ਦਾ ਆਪ ਹੀ ਸਲੂਕ ਹੋ ਜਾਵੇਗਾ। ਏਡਾ ਆਸ਼ਕ ਬਣ ਜਾਂਦਾ, ਸਾਡਾ ਇੱਕ ਮੁਰੀਦ ਸਿਆਲਕੋਟ ਦਾ ਹੀ, ਉਹਦਾ ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਕਿ ਮੇਰਾ ਖਾਲਾ ਲਈ ਰਿਸ਼ਤਾ ਕਰਾ ਦੇ, ਉਸਦਾ ਕਿ ਪੁੱਤਰ ਮੈਂ ਮੰਗਸਾਂ, ਅਤੇ ਜੇ ਉਹਨਾਂ ਨਾ ਦਿੱਤਾ ਤਾਂ ਫਿਰ ਉਸ ਹੈਗਾ ਅੰਮੀ ਮੈਂ ਉਹਨਾਂ ਆਸ਼ਕਾਂ ਵਿੱਚੋਂ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਸਿਰ ਦੇ ਛੱਡ, ਨਹੀਂ ਦੇਵਣਗੇ ਤਾਂ ਨਾ ਦੇਵਣ। ਬੀਵੀ ਨਿਰਾਜ਼ ਨਹੀਂ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ, ਮਾਂ ਭਾਵੇਂ ਹੋ ਜਾਵੇ, ਜੰਨਤ ਬੀਵੀ ਦੀਆਂ ਕਦਮਾਂ 'ਚ ਮਾਂ ਦਿਆਂ 'ਚ, ਪਤਾ ਵੀ ਹੈ ਯਾਰ ਭਲਾ ਅੱਜ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਜਾ ਕੇ ਚੁੰਮਦੇ ਹੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਜਿਉਂਦੀਆਂ ਨੇ, ਸ਼ਰਮ ਆਉਂਦੀ ਦਾੜੀ ਤੋਂ, ਸ਼ਰਮ ਤੈਨੂੰ ਆਉਂਦੀ ਹੈ, ਮਾਂ ਦੇ ਪੈਰ ਚੁੰਮਣ ਤੋਂ ਸ਼ਰਮ ਆਉਂਦੀ ਹੈ, ਵੈੜਿਆਂ ਕੰਮਾਂ ਕੋਲੋਂ ਸ਼ਰਮ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਚੰਗਿਆਂ ਕੋਲੋਂ ਤਾਂ ਨਹੀਂ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ। ਰੋਜ਼ੇ ਖੁਲਾਓ ਵੀ ਰਖਾਓ ਵੀ ਜੇ ਖੁਦਾ ਤੋਫੀਕ ਦਿੱਤੀ ਹੈ ਤਾਂ, ਅੱਲਾ ਹੀ ਦਿੱਤੀ ਹੈ ਨਾ, ਇਹ ਤਾਂ ਮਾਲ ਇੱਥੇ ਰਹਿ ਜਾਣਾ, ਤੈਨੂੰ ਤਾਂ ਮੈਂ ਗਰੂ ਕੱਢ ਛੱਡਣਾ ਮੂੰਹ ਬੰਨ ਕੇ। ਉਸ ਵੇਲੇ ਆਖੇਗਾ ਹੁਣ ਮੈਨੂੰ ਕੋਈ ਜਾਮਣ ਦੇਵੇ ਨਾ, ਮੈਂ ਬੜੋਲੇ ਸਾਰੇ ਖਾਲੀ ਕਰ ਆਵਾਂ, ਕਦੇ ਕੋ ਹੈ ਤੈਨੂੰ ਕਾਇਆ ਆਵਣ ਦੇਣ, ਕਿਸੇ ਨੂੰ
پیسے دینا سب تو زیادہ اچھی بات ہے، جیڑی چیز انہوں کا دل کرے خرید، فروٹ نالوں کپڑے نالوں پیسے دیو، تو جیڑا فطرانہ ہے وہ تو دیو، جے دعا تیرا دل نہیں کرتا نال لے جاویں۔ غریباں دی آئیں کوئی سن، ایک بادشاہ نال غریب عورت دی جھونپڑی آئی، وہ محل بناویں لگا، انہاں پوچھے کو نہ جھونپڑی ڈگا چھڈی، وہ محل وچ رلا دے، وہ مائی آئی، وہ جھونپڑی دا ملبا پیا آیا اتنے بہ گئی، رو رو کے آخدی اے اللہ میں تے اتھے کون آئی، تو بھی کون آ، خدا منظور کرتا ہے دعا جو دل سے ہوتی ہے، مشکل یہ ہے کہ یہ مشکل سے کدے کدے ماں میں تینوں نہ ہی شاید دی ہوں تو تو رون والا منہ بنا لے نہ رونا بھی کون ہے، ماں تڑف جاتی ہے، تو اللہ ماں نال زیادہ 70 گنا زیادہ مہربان، رون نہ نہ آوے تو رون والا منہ بنا لے، بیوی نہ لڑیا ہوا نا تو روزیاں دی برکت نال صلح کر لے، جی بیوی میری گل سنتی پی ہے تو وہ صلح کر لو، جیڑا پہل کرے گا انہوں 99 نیکیاں ملن گیاں، یہ اگے پیچھے دی گل ہے، روزیاں چ بدھ جاندی ہیں، تو جیڑا پیچھے من جاوے انہوں ایک ملے گی، جی نہ مننے تو پھر 100 دیاں 100 اندر لے چلیاں جاون گیا جائیں پہل دیتی۔ امام حسن حسین آپس اندر ناراض ہو گئے، تیسرا دن جدوں ہویا نا تو امام حسین نے بندہ گھلیا، امام حسن علیہ جاؤ میرے بھائی نو آکو آن کے مینو منا لگا، میں من جاواں گا، حضرت امام حسن ہسدے ہسدے آ گئے، بھائی یہ کیڑا طریقہ ہے، انا دا مسئلہ، بندہ گھلیا توں آپ نہیں آیا، امام حسین نے فرمایا حضور دے روزے لے اشارہ کر کے، قسم ہے مینو اس ذات دی جن دے قبضے وچ میری جان ہے، اس قبر والے نو میں فرماؤدیاں سنیا جیڑا 3 دن تو زیادہ غصہ رکھے وہ ساڈے وچوں نہیں، آج تیسرا دن ہے، پھر فرمایا جیڑا پہل کرے گا انہوں 99 نیکیاں ملن گیاں، جیڑا بعد وچ من جاوے گا انہوں ایک ملے، میں آکھیا میرا وڈا برا ہے 99 اندے کھاتے جاؤں، انج کر کے منا لا بیوی نے، انج کر کے ماں نو منا لو، پیو نو منا لو، میں تھوڑی محنت پہ کرنا منا لو، کی گھٹ گیا میرا، پیراں تے دیکھ پمی، ایک بندہ ان دی غربت جاندی نہ، ان دی بیوی نو نو آکھیا کسے کو اللہ نہیں کرا، وہ بندہ گھروں نکلیا تے قسمت نال انہوں چنگا بزرگ مل گیا، چنگا جے نصیب ہووے چنگی رہنمائی ہو، نصیب چنگے ہون تے پیر چنگا ملدا، ایتھے جتنے بیٹھے نے سارے پیر پکڑیا ہوئے گا، نشانی کی ہے یہ جی فلانے پیر دا پوتر ہے، یہ نشانی کافی، حاجی دا پوتر حج نہ کرے تو وہ بھی حاجی ہو جاندا، ڈاکٹر دا پوتر ڈاکٹری نہ سیکھے تو وہ بھی ڈاکٹر ہو جاتا، تو پیر دا پوتر کیویں بن جاتا،
ਸ਼ੇਰਾਂ ਦੀਆਂ ਮਾਰੀਆਂ ਗਿੱਦੜ ਖਾਂਦੇ ਪਏ, ਉਹ ਨਿਕਲਿਆ ਅਤੇ ਉਹ ਅੱਲਾ ਅੱਲੂ ਕਿਸੇ ਬਜ਼ੁਰਗ ਕੋਲ ਚਲਾ ਗਿਆ, ਜਾ ਕੇ ਉੱਥੇ ਰੋ ਪਿਆ। ਉਹਨੇ ਪੁੱਛਿਆ ਵੀ ਕੀ ਗੱਲ ਹੈ, ਕਿਉਂ ਰੋਂਦਾ ਪਿਆ? ਉਸ ਆਖਿਆ, ਬਜ਼ੁਰਗੋ, ਮੇਰੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਨੇ, ਗਰੀਬੀ ਹੱਦ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਗਈ, ਪੰਜਾਂ ਸੱਤਾਂ ਦਿਨਾਂ ਵਿੱਚ ਮੇਰੇ 3-4 ਡੰਗਰ ਨੁਕਸਾਨੇ ਗਏ ਨੇ, ਜੇ ਖੁਦਕਸ਼ੀ ਹਰਾਮ ਨਾ ਹੁੰਦੀ ਤਾਂ ਮੈਂ ਖੁਦਕਸ਼ੀ ਕਰ ਲੈਂਦਾ। ਉਸ ਬਜ਼ੁਰਗ ਨੇ ਪੁੱਛਿਆ, ਤੇਰਾ ਮਾਂ ਪਿਓ ਜਿਉਂਦਾ? ਉਸ ਆਖਿਆ, ਜੀ ਬਾਪ ਤਾਂ ਮਰ ਗਿਆ ਹੈ ਅਤੇ ਮਾਂ ਜਿਉਂਦੀ। ਬਜ਼ੁਰਗ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਾ ਮਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰ, ਉਹਦੇ ਪੈਰ ਜਾ ਕੇ ਚੁੰਮ ਲਾ ਅਤੇ ਅੱਲਾ ਅੱਗੇ ਦੁਆ ਕਰ। ਉਹ ਬੰਦਾ ਗੁਆਉਂਦਾ, ਜੀ ਮਾਂ ਤਾਂ ਮੇਥੋਂ ਵੱਖਰੀ ਰਹਿੰਦੀ। ਉਸ ਬਜ਼ੁਰਗ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਕਿਸੇ ਹੋਰ ਸ਼ਹਿਰ 'ਚ ਰਹਿੰਦੀ? ਆਖੇ, ਨਹੀਂ ਜੀ, ਉਸੇ ਵਿਹੜੇ 'ਚ ਅਸਾਂ ਕੱਦ ਕੀਤੀ ਹੋਈ, ਮਾਈ ਨੇ ਕੱਦ ਕੀਤੀ, ਉਹ ਕਰ ਲੈਂਦੀ ਨੇ, ਕੱਦ ਤਾਂ ਮੈਂ ਕੀਤੀ। ਬਜ਼ੁਰਗ ਫਰਮਾਇਆ, ਤੈਨੂੰ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਈ? ਹੁਣ ਉਹਦਾ ਖਿਦਮਤ ਦਾ ਵਕਾਤਾ ਤਾਂ ਕੱਦ ਕਰ ਲਏ, ਜੇਸੇ ਤੂੰ ਪਿਸ਼ਾਬ ਕਰ ਛੱਡਣਾ ਸਰਦੀਆਂ, ਕੱਪੜੇ ਸਾਰੇ ਗੰਦੇ ਕਰ ਛੱਡਣਾ, ਉਸ ਤੈਨੂੰ ਦੂਸਰੀ ਮੰਜੀ 'ਤੇ ਵੀ ਕਦੇ ਨਾ ਪਾਇਆ, ਆਪ ਗਿੱਲੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਹੋ ਜਾਂਦੀ ਆਈ ਅਤੇ ਤੈਨੂੰ ਸੁੱਕੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਰੱਖਦੀ, ਕੋਈ ਤਵੀਜ਼ ਨਹੀਂ, ਜਾਂ ਮਾਂ ਕੋਲੋਂ ਮਾਫ਼ੀ ਮੰਗ ਲਾ। ਘਰ ਗਿਆ, ਬੀਵੀ ਨੇ ਪੁੱਛਿਆ, ਕੋਈ ਤਵੀਜ਼ ਕਿ ਕੋਈ ਕੀ ਗੱਲ ਬਣੀ? ਉਸ ਆਖਿਆ, ਮੈਂ ਗਿਆ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਕੋਲ, ਉਸ ਬਜ਼ੁਰਗ ਮੈਨੂੰ ਆਖਿਆ ਵੀ ਤਵੀਜ਼ ਤਵੂਜ਼ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਾ ਕੇ ਮਾਂ ਨੂੰ ਪਾਲੂ ਰਾਜ਼ੀ ਕਰ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਨੇਕ ਬੀਵੀ ਦੁਨੀਆ ਵਿੱਚ ਜੰਨਤ, ਔਰ ਨੂੰਹਾਂ ਐਵੇਂ ਬਦਨਾਮ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਜੇ ਪੁੱਤਰ ਚੰਗੇ ਹੋਵਣ ਤਾਂ ਨੂੰਹਾਂ ਕਿਉਂ ਖਰਾਬ ਹੋਣ? ਉਸ ਔਰਤ ਨੇ ਅੱਗੋਂ ਆਖਿਆ, ਤੂੰ ਨਾ ਜਾਂਦਾ ਤਾਂ ਅਸੀਂ ਵੀ ਨਾ ਜਾਂਦੇ, ਭਲਾ ਹੁਣ ਉਸ ਮਾਈ ਦਾ ਕੋਈ ਇਹ ਹਾਲ ਆ ਕਿ ਜਿਵੇਂ ਅਸਾਂ ਇਕੱਲਿਆਂ ਛੱਡੀ ਹੋਈ? ਚੱਲ ਸਵੇਰੇ ਪਹਿਲੇ ਆਪਾਂ ਇਹ ਕੰਮ ਕਰਨਾ, ਮਾਂ ਨੂੰ ਮਨਾਉਣਾ ਵੀ ਕੋਈ ਔਖਾ ਹੁੰਦਾ? ਤੁਸੀਂ ਸੋਚੋ ਨਾ, ਮਾਂ ਨੂੰ ਮਨਾਉਣਾ ਕੋਈ ਔਖਾ? ਐਵੇਂ ਨਕਲੀ ਰੋਣ ਲੱਗ ਪਵੇ, ਉਹ ਗਲੇ ਨਾ ਲਾ ਲਵੇਗੀ, ਉਹਨੂੰ ਆਪਣਾ ਦੁੱਖ ਹੀ ਭੁੱਲ ਜਾਵੇਗਾ। ਇਹ ਸਵੇਰੇ ਉੱਠੇ ਅਤੇ ਜਾ ਕੇ ਮਾਂ ਦੀਆਂ ਕਦਮਾਂ 'ਤੇ ਡਿੱਗ ਪਏ, ਰੋਈ ਜਾਵੇ। ਮਾਂ ਨੇ ਪੁੱਛਿਆ, ਪੁੱਤਰ, ਮੈਨੂੰ ਖਾਬ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ ਕਿ ਮੈਂ ਹਕੀਕਤ ਵੇਖਦੀ ਪਈ ਹਾਂ ਤੂੰ ਆ ਗਈ? ਇਸ ਬੱਚੇ ਨੇ ਆਖਿਆ, ਅੰਮੀ ਹਕੀਕਤ 'ਚ ਮੈਂ ਆ ਗਈ। ਕਿਵੇਂ ਆ ਗਿਆ ਤੂੰ? ਮੈਂ ਤਾਂ ਤੇਰੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਤਰਸ ਗਈ। ਮਾਂ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਣਾ ਕਬੂਲ ਹੱਜ ਦਾ ਸਵਾਬ, ਪੁੱਤਰ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਣਾ ਇਹ ਸਵਾਬ ਨਹੀਂ। ਉਹ ਤਰਸ ਗਈ ਹੈ ਅਤੇ ਤੂੰ ਨੂੰ ਤਰਸਿਆ ਜਿਹਨੂੰ ਹੱਜ ਦਾ ਸਵਾਬ ਮਿਲਣ, ਲੱਖਾਂ ਰੁਪਈਆ ਲੱਗਦਾ ਹੱਜ 'ਤੇ, ਉਹਦੀ ਗਰੰਟੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕਬੂਲ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਮਾਂ ਦਾ ਚਿਹਰਾ ਇਹੋ ਜਿਹੀ ਸ਼ਾਇ ਹੈ ਕਿ ਕਬੂਲ ਹੱਜ ਦਾ ਸਵਾਬ। ਮਾਂ ਨੇ ਆਖਿਆ, ਪੁੱਤਰ ਕਿਵੇਂ ਤੂੰ ਆਇਆ ਮੇਰੇ? ਉਸ ਆਖਿਆ, ਅੰਮੇ ਮੈਂ ਇੱਕ ਪੀਰ ਕੋਲ ਗਿਆ ਤਵੀਜ਼ ਲਵੇਣ, ਉਸ ਪੀਰ ਇਹ ਗੱਲਾਂ ਮੈਨੂੰ ਸੁਣਨ। ਮਾਂ ਆਖਿਆ, ਪੁੱਤਰ ਇਹ ਪੀਰ ਹੁੰਦੇ ਨੇ, ਜਿਹੜਾ ਚੰਗਾ ਰਾਹ ਦਿਖਾਉਂਦਾ ਉਹ ਪੀਰ ਹੁੰਦਾ। ਹਜ਼ਾਰੋਂ ਰਹਿਜ਼ਨ ਫਿਰਤੇ ਹੈ ਲਿਬਾਸੇ ਖਿਜ਼ਰ ਮੇਂ, ਕਈ ਡਾਕੂ ਨੇ ਜਿਹੜੇ ਪੀਰ ਬਣੇ ਹੁੰਦੇ, ਹਾੜੀ ਆਈ ਤਾਂ ਪੀਰ ਆ ਗਿਆ, ਸੋਹਣੀ ਆਈ ਤਾਂ ਪੀਰ ਆ ਗਿਆ, ਮੁਰੀਦ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਤਾਂ ਪੀਰ ਆ ਗਿਆ, ਮੁਰੀਦ ਦਾ ਘਰ ਬੱਚਾ ਆਇਆ ਤਾਂ ਪੀਰ ਆ ਗਿਆ। ਤੁਸੀਂ ਬੱਚੇ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾ, ਇਹ ਕੰਮ ਪੀਰਾਂ ਦੇ ਨੇ, ਇਹ ਤਾਂ ਖੁਸਰਿਆਂ ਦੇ ਕੰਮ, ਇਹ ਪੀਰਾਂ ਦੇ ਕੰਮ ਨਹੀਂ ਹੈ। ਜਦੋਂ ਉਹਨਾਂ 'ਚ ਪੀਰਾਂ ਵਾਲੀ ਗੱਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤਾਂ ਤੈਨੂੰ ਫਾਇਦਾ ਕੀ ਦੇਣਾ?
خلافے پیمبر کسیرہ گزید کہ ہرگز با منزل نہ خواہد رسید. اور جڑا نبی کریم دے طریقے تو باہر ہوندا ہے وہ کدے بھی بزرگ نہیں. اگ کھاوے پانی تے چلے بھاویں اڈے آسمان تلے جڑا سوم سلاد دا تارک کچھ نہیں ہوندے پلے. ماں نے آکھا پتر وہ واقعی تو کسی اللہ دے بندے کول گئی. ممی ایک اللہ دے بندے کول گئی ہے. تو تا گیا روزی دی پر میں گئی آئی تیری پر. غریب تو ممی ہاں کماواں والا تو توں ہی ہاں ہے. توں مینو وکھریاں کر چھڈیا. پر اس دکھ نالوں مینوں تیری جدائی زیادہ تڑپاؤندی ہے. اس مینوں ایک وظیفہ دسیا. اس کا مائی تیناں دنوں وچ تیرا کام ہو جائے. آج تیسرا دن چڑھیا جی. تین دن پورے نہیں ہوئے. میری مراد پوری ہو گئی. تو آ گیا جاؤ میں تھوڑے تے راضی ہو گئی. میں تھانو معاف کر دیتا. بیوی نے آکھے اپنے بندے نو اے اٹھا پا چل کے کندھ ڈاوی. انہیں یہ کندھ گرا دیتی جیڑی خدا نے انہوں کی روزی اگے لائی ہوئی. یہ کندھ وہ خدا نے گرا دیتی. ماواں دے پیر چومنے کیڈی برکت ہے. میرے آقا نے فرمایا نالے روندے پے ہیں نالے فرما رہے ہیں جے اج میری ماں جیوندی ہوندی تو میں نماز پڑھدا پیا ہوندا. میری ماں مینو آواز دیندی اے محمد. میں نماز توڑ کے جا کے ماں دے قدماں چ بہ گیا. جیڑا دو جہان دا سردار جڑا سنے جوڑے عرش تے گئے وہ ماں دی اہمیت دستا پیا. خاص کر کے جڑے بچے نے نوجوان نے انہاں وچ وی کتنے بندے اچھے نے بچے. کیونکہ میرا کام ہی ہے نا تویزاں دا. تیرے میرے دکھ سننے باویں آپ کڈے ہی گنہ گار پر خدا پردہ تو پایا ہے. وہ آن کے مینو دس دن گل. پھر میں پوچھنا اے بچے تیرے کی سلوک کر دے. کئی عورتیں بہت تعریف کر دیں میرے بچے خیر نہ بڑے اچھے. میرے پوچھے تو بغیر وہ باہر نہیں جانے. جیڑی کمائی کرتے ہیں وہ میری تلی تے لیا کر. تھوڑے چو کوئی انج نہیں بھی کرتا تو یہ کریا کر. میری تلی تے رکھ دینے. تے کئی ماواں دیاں نے اودے ہی کماؤندا ہے اودے ہی اجاڑ چھڑدا ہے. اگر بچہ کوئی وجہ وچ بیٹھا ہے تو پتر بھلا سوچو. وہ دکان والے تیری ماں کولو قرضہ منگدے پے نے. تیرا مہینہ وی دیندے نے. تیرا پوتر تا کمائی کردا ہے. انہاں نوں کی پتہ اے تا گھر دیندے ہی کوئی نہیں. کمائی گھر دیتی کرو. تو چھوٹا جہاں تو اگ پکڑن لگنا ہے تینوں سونی لگدی آئی. ماں تینوں پکڑن دیندی آئی. تو رونا ہاں ایڈی سونی شاید سپ پکڑن لگنا ہے تو چھوٹا ہوندا. تینوں تو یاد نہیں یہ کئی بچیاں دے واقعے ہوئے. بچہ سپ پکڑن لگتا ہے ماں پکڑن دیندی نہیں پکڑن دیندی. ہوں تینوں ایک کڑی سونی لگ گئی تے ماں تیری دا دل کوئی نہیں. پتر یہ وہ آگی ہے جتنا تیری ماں جاندی ہے نا یا تیرا پیو جاندا ہے اتنا تو نہیں جاندا. ایک لڑکا انہوں کسی لڑکی نہ محبت ہو گئی.
ਉੱਧਰ ਰਿਸ਼ਤਾ ਕਰਨ ਲੱਗ ਪਏ। ਮੈਂ ਉਸ ਪਿੰਡ 'ਚ ਇਮਾਮਤ ਕਰਦਾ, ਉਹਦੀ ਮਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਆਈ, ਉਹਦੇ ਵਿਰਾਹ ਮੇਰੇ ਕੋਲ ਆਏ। ਮੈਂ ਆਖਿਆ ਯਾਰ ਤੁਸੀਂ ਆਪ ਸਮਝਾਓ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਅਸਾਂ ਬੜਾ ਸਮਝਾਇਆ, ਉਹ ਨਹੀਂ ਸਮਝਦਾ। ਫਿਰ ਉਹਨੂੰ ਮੈਂ ਬੁਲਾਇਆ, ਮੇਰੀ ਉਹ ਗੱਲ ਮੰਨਦਾ ਹਾ। ਮਾਂ ਨੂੰ ਆਖਿਆ ਵੀ ਤੇਰੇ ਮਾਂ ਦਾ ਵਿਰਾਵਾਂ ਦਾ ਦਿਲ ਹੈ ਇੱਧਰ ਰਿਸ਼ਤਾ ਕਰਨ ਦਾ, ਅਤੇ ਤੂੰ ਲਾਮੇ ਕਰਦਾ ਵਨ। ਉਹ ਮੈਨੂੰ ਆਉਂਦਾ ਜੀ ਇਹ ਹੱਕ ਔਲਾਦ ਦਾ ਹੁੰਦਾ ਜਾਂ ਮਾਂ ਪਿਓ ਦਾ ਹੁੰਦਾ? ਇਹ ਹੱਕ ਤਾਂ ਔਲਾਦ ਦਾ ਹੁੰਦਾ। ਅਤੇ ਫਿਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਮੇਰੀ ਗੱਲ ਮੰਨਣ। ਮੈਂ ਕਿਹਾ ਤੂੰ ਇਹ ਦੱਸ, ਜੇ ਤੂੰ ਆਪਣਾ ਹੱਕ ਆਪਣੀ ਮਾਂ 'ਤੇ ਕੁਰਬਾਨ ਕਰ ਛੱਡੇ, ਇਹਦੇ 'ਚ ਕੋਈ ਮਨ੍ਹਾ? ਮਾਂ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਨਾ ਸੌਖਾ ਹੁੰਦਾ? ਉਸ ਆਖਿਆ ਜਾਓ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖੋ ਜਿੱਥੇ ਕਰਨਾ ਕਰ। ਉਹਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਨੇਕ ਬੀਵੀ ਦੇ ਛੱਡੀ। ਐਵੇਂ ਬੱਚੀਆਂ ਨੇ, ਇੱਜ਼ਤ ਦਾ ਮਸਲਾ ਹੈ, ਮਾਂ ਬਾਪ ਗਰੀਬ ਨੇ, ਉਹ ਤੰਗ ਕਰਦੀਆਂ। ਕਸੂਰ ਤਾਂ ਕੁਝ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਪਰ ਇਤਨੀ ਸਜ਼ਾ ਤਾਂ ਨਾ ਦਿਓ। ਬਾਪ ਨੂੰ ਕਚਹਿਰੀਆਂ 'ਚ ਲਈ ਫਿਰਦੀਆਂ ਨੇ, ਬਾਪ ਕਦੇ ਕਿਸੇ ਦੀ ਜਾ ਕੇ ਮਿਹਨਤ ਕਰਦਾ, ਕਦੇ ਕਿਸੇ ਦੀ ਕਰਦਾ। ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਬੱਚੀ ਹੈ ਜਾਂ ਬੱਚਾ ਹੈ ਤਾਂ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਖੁਸ਼ੀ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ। ਮਾਂ ਬਾਪ ਸ਼ਾਦੀ ਕਰੇ ਨਾ ਤਾਂ ਧੀ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਕੇ ਕਰੇ, ਮੇਰੇ ਆਕਾ ਪੁੱਛ ਕੇ ਕਰਦੇ ਹਨ। ਬੀਬੀ ਫਾਤਿਮਾ ਦਾ ਜ਼ਹਰਾ ਕੋਲੋਂ ਹਜ਼ੂਰ ਨੇ ਪੁੱਛਿਆ, ਐ ਫਾਤਿਮਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਜਾਣਦੀਆਂ ਹਨ ਇੱਕੋ ਤਾਂ ਘਰ ਆ, ਅਸੀਂ ਬੱਚੀ ਨੂੰ ਵੇਖਣ ਹੀ ਨਹੀਂ ਦਿੰਦੇ। ਲੜਕਾ ਲੜਕਾ ਵੇਖੇ ਲੜਕੀ ਨੂੰ, ਲੜਕੀ ਵੇਖੇ ਲੜਕੇ ਨੂੰ। ਬੀਬੀ ਫਾਤਿਮਾ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਹਜ਼ਰਤ ਹਜ਼ੂਰ ਨੇ, ਐ ਫਾਤਿਮਾ ਅਗਰ ਮੈਂ ਤੇਰੀ ਸ਼ਾਦੀ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨਾਲ ਕਰ ਦੇਵਾਂ, ਇਤਨੇ ਹੱਕ ਮਹਿਰ ਵਿੱਚ ਤੈਨੂੰ ਕਬੂਲ ਹੈ? ਬੀਬੀ ਫਾਤਿਮਾ ਨੇ ਆਖਿਆ ਨਹੀਂ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਤਾਂ ਕਬੂਲ ਨੇ, ਹੱਕ ਮਹਿਰ ਥੋੜ੍ਹਾ ਹੈ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਜਬਰੀਲ ਅਮੀਨ ਨੂੰ ਭੇਜਿਆ, ਹੈ ਜਬਰੀਲ ਜਾ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਆਖ, ਫਾਤਿਮਾ ਨੂੰ ਆਖ ਤੇਰੇ ਹੱਕ ਮਹਿਰ 'ਚ ਜੰਨਤ ਰੱਖ ਦਿੱਤੀ। ਬੀਬੀ ਫਾਤਿਮਾ ਨੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਤਾਂ ਮੈਨੂੰ ਮਨਜ਼ੂਰ ਨੇ, ਪਰ ਹੱਕ ਮਹਿਰ ਥੋੜ੍ਹਾ ਹੈ। ਫਿਰ ਜਬਰੀਲ ਆਇਆ, ਜਬਰੀਲ ਨੇ ਆਖਿਆ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਐ ਮੇਰਾ ਮਹਿਬੂਬ, ਜੰਨਤ ਅਤੇ ਜੰਨਤ ਦੀਆਂ ਨਿਮਤਾਂ ਸਾਰੀਆਂ ਹੱਕ ਮਹਿਰ ਵਿੱਚ ਰੱਖੀ। ਬੀਬੀ ਫਾਤਿਮਾ ਨੇ ਆਖਿਆ ਹੱਕ ਮਹਿਰ ਥੋੜ੍ਹਾ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਕਬੂਲ ਨੇ। ਫਿਰ ਅੱਲਾ ਨੇ ਜਬਰੀਲ ਨੂੰ ਭੇਜਿਆ, ਐ ਮੇਰਾ ਮਹਿਬੂਬ ਤੂੰ ਫਾਤਿਮਾ ਨੂੰ ਪੁੱਛ, ਜਿਹੜਾ ਵੀ ਹੱਕ ਮੈਂ ਰੱਖ ਦੇ ਮੈਨੂੰ ਕਿਹੜੀ ਕਮੀ। ਹਜ਼ੂਰ ਨੇ ਪੁੱਛਿਆ ਹੈ ਫਾਤਿਮਾ ਫਿਰ ਤੂੰ ਹੀ ਦੱਸ ਦੇ। ਬੀਬੀ ਫਾਤਿਮਾ ਨੇ ਕੀ ਆਖਿਆ, ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਅੱਬਾ ਜੀ ਦੀ ਉਮਤ ਬਖਸ਼ ਦੇ। ਕੁਝ ਸਾਨੂੰ ਸ਼ਰਮ ਤਾਂ ਆਉਣੀ ਚਾਹੀਦੀ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਕੀ ਆਖੇ, ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਨਾਨੇ ਦੀ ਉਮਤ ਬਖਸ਼ ਦੇ। ਬੀਬੀ ਫਾਤਿਮਾ ਤਜ਼ਾਰਾ, ਯਾ ਅੱਲਾ ਮੇਰੇ ਅੱਬਾ ਜੀ ਦੀ ਉਮਤ ਬਖਸ਼ ਦੇ। ਮਨ ਤਾਰਾ ਕਾ ਸੁਨਤ ਹੀ ਫਲੈ ਸਮੇਂ, ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਸੁਨਤ ਦਾ ਤਾਰਕ ਹੈ ਉਹ ਮੇਰਾ ਉਮਤੀ ਕੋਨੇ। ਆਕੜ ਤੇ ਮਗਰੂਰੀ ਬੰਦਿਆ, ਨਿਕਲ ਜਾਵੇਗੀ ਤੇਰੀ
جدوں کیا نبی محمد سرور اے نہیں امت میں غصہ نہیں کرنا روزیاں وچ روٹی تے پانی تے تساں چھڈ ہی دینا ساڈے ذہن وچ ہی ہوئی روٹی پانی نہ روزہ ہے آئے چیزاں چھڈ دیو جڑی اج وی جائز نہیں کسے نوں گال کرنی جائز ہے کسے نوں تکلیف دینی جائز ہے روزے تو کوئی نہیں جائز ہے تو پھر روزیاں وچ جائز کیویں ہو جاوے گی ایک روٹی تے پانی چھڈ کے آنے آج ساڈا انتیاں ہو گیا ہے آج ساڈا تریاں ہو گیا ایو یہ روزے دی خدا نوں کی ضرورت روزہ کھولن لگے رویا کر یا اللہ میرا نفس نے روزہ خراب کر چھڈیا کیتی ہے کوشش کہ میں صحیح رکھاں گا یا اللہ کل والا روزہ میں انشاءاللہ صحیح رکھاں اج والا روزہ میرا صحیح نہ اون جے تو قبول کر لویں تے تینوں کون پوچھن والا ایویں 29 یا 30 میں روزے اے آکھ کے ختم کیتا کر یا اللہ اے روزے میں صحیح نہیں رکھ سکیا جے زندگی رہی تو مینوں تو توفیق دتی آئندہ سال دے روزے میں صحیح رکھوں جے تو مر بھی جاویں گا نا تے خدا انہاں روزیاں دا تینوں ثواب دے چھڈے او بڑا ہی سخی ہے یار ساڈی سوچ تو ود سخی لکھ واری میں توبہ بننی میں ہاں بے اعتبار پھر بھی تیرے فضل دیاں مولا آساں رکھن والا لکھ واری توبہ کی مڑ گناہ کی مڑ توبہ کی مڑ گناہ کی مایوس ہونا گناہ ان دی رحمت کو نہ امید نہ ہو مولانا روح فرما دینے مغفرت دارد امید از لطف تو زان کے خود فرمو دائی لا تک نہ تو یا اللہ تو آپ ہی فرمایا ہے میری رحمت کو نہ امید نہ ہو میں اس سے آس نال دعا منگدا پردائے ستار ازما و مگیر باش اندر امتحان مارا مجھے یا اللہ جی میں دنیا چ میں گناہ کرتا رہا تو میرے دے پردے پائی رکھ حضرت ابو الاسود قنقانی میرے پیر نقشبندیاں دے پیر اللہ دی ذات فرمایا الہام ہوا اے ابو الاسود قنقانی اگر میں تیرے تے پردہ نہ پاواں تے لوگ تیرا ہاتھ نہ چمن تینوں بزرگ نہ سمجھن انہاں کی جواب دتا انہاں عرض کیتی یا اللہ مینوں پتہ ہے مینوں کیڑی بولی عمل تو میرا ہے کوئی نہیں یہ تیرے پردے ہی ہیں انج میں بھی ایک گل دساں میں بھی تیرے تے پردہ ہی پایا ہے اللہ نو پیا کر میں بھی تیرے تے پردہ پایا ہے تے جے میں تیرا پردہ لا دیواں تے تینوں سجدہ ہی کو نہ کر او کیویں یا اللہ سے ڈراؤں ہی رہنے ہیں نا اور دوزخ بڑا ڈونگا جے دوزخ دی بڑی اگ ہے قبر وچ مار پاونی ہے ماں اپنے پتر نو اگ سٹدی تے تو تو ماں نالوں 70 گنا زیادہ پیار کرنا اللہ اللہ جی اِسی لوگوں دسن لگ پہ بھی ایویں ڈرا ہی ہے اس آگ کو ممی تیر تو پردہ پایا ایک رات کا واقعہ ہے کہ آپ تہجد پڑھ کے تھے رو رو کے دعا پہ منگ لیں یا اللہ میرا جسم ایڈا موٹا کر دے میں دوزخ وچ کلے ہی پورا آ جاؤں آواز آئی اللہ کی طرف اے ابو الاسود نے کی منگدا پے دوزخ پتہ ہی ہے کی شاید یا اللہ پتہ ہے وابے سل مسیر یہ بہت برا ٹھکانہ ہے
ਤਾਂ ਤੂੰ ਤਾਂ ਇੰਝ ਮੰਗਦਾ ਪਿਆ ਜਿਵੇਂ ਖਿਡੌਣਾ ਮੰਗਦਾ, ਤੈਨੂੰ ਪਤਾ ਵੀ ਹੈ ਯਾ ਅੱਲਾ ਸਿਰਫ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਸ਼ਾਇਦ ਮੇਰੀ ਤਬਲੀਗ ਨਾਲ ਲੋਕ ਦੋਜ਼ਖ ਤੋਂ ਨਾ ਬਚ ਸਕਣ, ਤਾਂ ਮੈਂ ਇਹ ਹੀਲਾ ਕਰਦਾ ਪਿਆ ਕਿ ਦੋਜ਼ਖ 'ਚ ਮੈਂ ਇਕੱਲੇ ਹੀ ਪੂਰਾ ਆ ਜਾ ਸਾਂ ਨਾ, ਤੇਰੇ ਬੰਦੇ ਤੋਂ ਬਚ ਜਾ ਸਕਣ। ਹੁੱਬੇ ਦਰਵੇਸ਼ਾਂ ਕਲੀ ਤੇ ਜੰਨਤ ਅਸਤ, ਦੁਸ਼ਮਣ ਏਸ਼ਾਂ ਸਜ਼ਾਏ ਲਾਨਤ ਅਸਤ। ਖੁਦਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਐ ਮੇਰਾ ਬੰਦਾ ਤੈਨੂੰ ਮੇਰੀ ਮਖਲੂਕ ਨਾਲ ਇਤਨਾ ਪਿਆਰ, ਜਾ ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਰੱਖੇਗਾ ਮੈਂ ਉਹਨੂੰ ਦੋਜ਼ਖ 'ਚ ਨਹੀਂ ਜਾਣਾ। ਹਦੀਸ ਹੈ, ਹੁੱਬੁਲ ਫੁਕਰਾ ਮਿਫਤਾਹੁਲ ਜੰਨਾ, ਦਰਵੇਸ਼ਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੀ ਜੰਨਤ ਦੀ ਕੁੰਜੀ। ਕਿਸੇ ਦਰਵੇਸ਼ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਰੱਖੋ, ਬੰਗੀ ਪੋਸਤੀ ਦਰਵੇਸ਼ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਬੇਨਿਮਾਜ਼ੀ ਦਰਵੇਸ਼ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਗਲਤ ਕੰਮ ਕਰਨ ਵਾਲਾ ਦਰਵੇਸ਼ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਦਰਵੇਸ਼ ਦਾ ਮਹਿਨਾ ਸੁੱਚਾ ਮੋਤੀ, ਜਿਹਦਾ ਕੁਰਾਨ ਹਦੀਸ 'ਤੇ ਅਮਲ ਹੁੰਦਾ ਉਹ ਦਰਵੇਸ਼, ਉਹ ਫਕੀਰ। ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੈਂ ਫਕੀਰ ਹੂੰ, ਫਕੀਰੀ ਮੇਰਾ ਫਖਰ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਸੁਲਤਾਨ ਬਾਬਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਫਕੀਰ ਹੂੰ, ਸ਼ੇਖ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜਿਲਾਨੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਫਕੀਰ ਹੂੰ। ਇਹ ਮੰਗਣ ਵਾਲੇ ਫਕੀਰ ਨਹੀਂ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ ਗਦਾਗਾ ਰੱਖਦੇ ਨੇ, ਕਿਸੇ ਇਲਾਕੇ 'ਚ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੇਨੇ ਆਖਦੇ ਨੇ, ਕਿਸੇ ਇਲਾਕੇ 'ਚ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮੰਗਤੇ ਆਖਦੇ ਨੇ। ਫਕੀਰ ਲਿਲ ਫੁਕਰਾ ਇਲਜ਼ੀਨ ਉਹ ਸਿਰੂ ਫੀ ਸਬੀਲ, ਫਕੀਰ ਵੋ ਹੋਤਾ ਹੈ ਜੋ ਅੱਲਾਹ ਕੇ ਰਸਤੇ ਨੂੰ ਅਸੀਰ ਸੱਦੇ ਨੇ, ਕੈਦੀ ਨੂੰ ਅਟਕ ਜਾ, ਕੈਦ ਹੋ ਜਾ। ਜਿਵੇਂ ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੂੰ ਆਖੋ ਆ ਜੁਮਾ ਪਾੜਾ ਵੀ, ਦੁਨੀਆਦਾਰ ਉਹ ਪੱਕਾ ਹੈ, ਉਹ ਆਉਂਦਾ ਜੀ ਟਾਈਮ ਹੀ ਕੋਈ, ਅੱਜ ਜਲਸਾ ਹੈ ਉਹਦੇ ਚਲੀ ਗਈ, ਆਉਂਦਾ ਟਾਈਮ ਹੀ ਕੋਈ। ਫਕੀਰ ਉਹ ਹੁੰਦਾ ਹੈ ਜਿਹਨੂੰ ਕੋਈ ਦੁਨੀਆ ਦਾ ਕੰਮ ਆਖੇ, ਉਹ ਅੱਗੋਂ ਆਖੇ ਟਾਈਮ ਹੀ ਕੋਈ, ਉਹ ਵੀ ਰੁਕਿਆ ਦੀਨ 'ਚ। ਦੋਸਤੋ ਤੁਹਾਡੀ ਹੁਣ ਮਰਜ਼ੀ ਹੈ, ਜੇ ਬੱਚੇ ਹੋ ਉਹ ਰੋਜ਼ੀ ਦਾ ਫਿਕਰ ਨਾ ਕਰੋ, ਯਾਰ ਅੱਲਾ ਜ਼ਿੰਮਾ ਲਿਆ ਤਾਂ ਫਿਰ ਫਿਕਰ ਕਰਦੇ ਹੋ, ਅੱਲਾ ਤਾਂ ਯਕੀਨ ਕੋਈ ਨਹੀਂ। ਵੇਖੋ ਨਾ ਜਿਹੜਾ ਵੀ ਫਲ ਲਵੋ ਉਹਦਾ ਛਿਲਕਾ ਕੌੜਾ ਅਤੇ ਵਿੱਚੋਂ ਫਲ ਮਿੱਠਾ ਹੈ, ਉਸੇ ਬੂਟੇ ਦੇ ਪੱਤਰ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਕੜਵੇ ਨੇ। ਮੱਝ ਨੂੰ ਪੱਠੇ ਖਾਂਦੇ ਹੋ ਤਾਂ ਦਿੰਦੀ ਉਹ ਦੁੱਧ ਹੈ, ਕੈਸਾ ਵੈ ਸਿਸਟਮ, ਦੁੱਧ ਕਿੱਥੇ ਹੁੰਦਾ, ਜਿੱਥੇ ਪਿਸ਼ਾਬ ਵੀ ਹੁੰਦਾ, ਜਿੱਥੇ ਗੋਹਾ ਵੀ ਹੁੰਦਾ, ਜਿੱਥੇ ਖੂਨ ਵੀ ਹੁੰਦਾ, ਫਿਰ ਆਪਣੇ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਉਹ ਕਿਵੇਂ ਸਾਫ਼ ਕਰਕੇ ਕੱਢਦਾ ਹੈ, ਉਹ ਛਾਣਨੇ ਲਾ ਦਿੱਤੇ। ਜਦੋਂ ਸਰਦੀਆਂ ਆਈਆਂ ਜ਼ਮੀਨ ਦੇ ਹੇਠ ਪਾਣੀ ਗਰਮ ਕਰ ਛੱਡਿਆ, ਜਾਨਵਰਾਂ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਇਹ ਬੰਦਾ ਤੇਰੇ ਵਾਸਤੇ। ਖੇਤੀਆਂ ਸਰ ਸਬਜ਼ ਹੈ ਤੇਰੀ ਗਿਜ਼ਾ ਕੇ ਵਾਸਤੇ, ਜਾਨਵਰ ਪੈਦਾ ਕੀਏ ਤੇਰੀ ਵਫਾ ਕੇ ਵਾਸਤੇ, ਚਾਂਦ ਸੂਰਜ ਔਰ ਸਿਤਾਰੇ ਹੈ ਤੇਰੀ ਜ਼ਿਆ ਕੇ ਵਾਸਤੇ, ਸਾਰਾ ਜਹਾਂ ਹੈ ਤੇਰੇ ਲੀਏ ਔਰ ਤੂੰ ਖੁਦਾ ਕੇ ਵਾਸਤੇ। ਐ ਬੰਦਾ ਤੂੰ ਤਾਂ ਖੁਦਾ ਵਾਸਤੇ, ਭਲਾ ਤੂੰ ਨਾ ਹੋਵੇਂ ਤਾਂ ਸੂਰਜ ਨੂੰ ਕੀ ਫਰਕ ਪਵੇਗਾ, ਜੇ ਸੂਰਜ ਨਾ ਹੋਵੇ ਸਾਨੂੰ ਤਾਂ ਪਵੇਗਾ ਨਹੀਂ। ਹਵਾ ਤੂੰ ਨਾ ਹੋਵੇਂ ਤਾਂ ਹਵਾ ਨੂੰ ਕੀ ਫਰਕ, ਅਤੇ ਜੇ ਹਵਾ ਨਾ ਹੋਵੇ ਤਾਂ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿ ਸਕਣਗੇ। ਇੱਥੋਂ ਮਲੂਮ ਹੋਇਆ ਹਰ ਚੀਜ਼ ਖੁਦਾ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਬਣਾਈ, ਅਤੇ ਬੰਦੇ ਨੂੰ ਬਣਾਇਆ ਸੂੰ ਆਪਣੀ ਬੰਦਗੀ ਵਾਸਤੇ। ਲਾਹੌਰ ਮੇਰਾ ਹਰ ਮਹੀਨੇ ਜਲਸਾ, ਕਈ ਵਾਰ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਕਿ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੀਆਂ ਮਿੱਲਾਂ ਕਿਤਨੀਆਂ ਨੇ, ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਨੂੰ ਪਤਾ ਦੱਸ ਦਿਓ। ਲਾਹੌਰ ਵਾਲਾ ਤਾਂ ਮੈਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ, ਮੁੜ ਅਸੀਂ ਕਿਵੇਂ ਕਹਿ ਸਕਦੇ ਹਾਂ ਹੈ, ਪਰ ਜਿਤਨਾ ਲੰਗਰ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦਾ ਚੱਲਦਾ ਹੈ ਕੋਈ ਮਿੱਲਾਂ ਵਾਲਾ ਚਲਾ ਸਕਦਾ, ਉਹ ਕੰਮ ਕਿਉਂ ਨਹੀਂ ਸਿੱਖਦੇ। ਦਸਤਾਨਿਆਂ ਦਾ ਹੈ ਜਾਂ ਕੈਂਚੀਆਂ ਦਾ ਹੈ, ਇਹ ਉਜ਼ਾਰਾਂ ਦਾ ਹੈ,
یہ سنت سمجھ کے کرو، روزی تو اللہ دینا. اچھا داتا صاحب کی کام کر دینا، کینچیاں دا دستانے ہاں، ایم پی ہاں یا ایم این اے ہاں، اللہ دے فقیر ہاں. داتا صاحب فرمان دینے اے وظیفہ جیرا تانو سے دسنے، جاؤ جنگل سے بیٹھ کے کرو، دنیا کما کما کے اتھے لیا بھی تو تجربہ کر کے دیکھ لگ. پر جو اس مولوی طرح آئے رسہ پکڑ کر رکھے آئے، ماتا میں ڈوبنا جاؤں، جدو بھروسہ ہی نہیں پھر فائدہ نہیں. اللہ تعالیٰ جانچ لیں گا. داتا صاحب پہلے یہ مقام نہیں مل گیا، کتنا عرصہ مجاہدے کرتے رہے، تبلیغ کرتے رہے، لوکاں دیاں گلاں سنتے رہے، مولویاں فتویٰ لا چھڈیا، اس مسیح دی ڈینگی بنا چھڈی. داتا صاحب مولویاں نوں سدیا، فرمایا اے کائیں بنائی؟ آکھے تساں. آ فرمایا مینوں آن کے دسو نا، جائیں غلط کام کیتا ہے اونوں دسو، لوکاں نوں تاں روک دیو کہ میرے کول نام ہے، نہ انہاں نوں مسلمان کر چھڑنا، میں انہوں نمازی بنا چھڑنا، میں انہوں نے داڑیاں رکھا سکنا. مولوی صاحب کچھ تھا خدا دا خوف کر، میرے کو روک دے ادھر نہ جانا، مینو دسو نا کام کیڑا غلط ہے. انہیں آخیا جی یہ میراب تھوڑا غلط ہے، نماز نتائی انہیں مولویاں مگر نیتی تھے، بیت اللہ شریف سامنا نظر آ رہے. اللہ دے ولی ویکھ کے کام کرتے ہیں، اسی سن کے کرنے. دوستو وہ وظیفہ تھانوں میں دساں، میں ہمیشہ دستا رہنا، کئی لوگ تو فقیر بنے میں انہاں کو پوچھ لو ہاڑی سونے کی لیندے نے تھوڑے کو، انہاں مسیتے بیٹھے نے ہن تاں یار، انہاں نوں پوچھو منتھلی کی دیندے ہو انہاں. میں انہوں آنا بھی میرے کو آیا کرو یار، جیڑا مسا لونا ہوئے گا سمجھے میں کہ تو سو وہ پیر پکڑنا ہے جیڑا تھوڑی شیر لوگ رہے. اگے مہنگائی کا دور ہے، ایک مصیبت اور پا لو گا، مرید دی بچی جوان ہے، اندر کول کھوتی ریڑی بھی کوئی نہیں، پیر کار تے آن کے آدھا ہے، ہاں بھی مینو ٹورو. یہ دکا اسٹارٹ پیر کیوں پکڑنا ہے جیڑا تیرے ٹوریاں ٹورے؟ پیر پکڑ شیخ عبد القادر جیلانی جیسا، پیر پکڑ بازید بستامی جیسا، پیر پکڑ میرے سجن سائیں جیسا، میرے پیر سونا سائیں جیسا، پورے پنڈ چ بندہ بے نمازی کو نہیں. یہ تو ویکھ ہی سکتے ہو نا، اندر تو کسی کا کی پتا، پورے پنڈ چ بندہ بے نمازی، عورت بے نماز کون. یہ اجاز گیا ہے کئی بار گیا، یہ تو ہور مینوں نا نہیں پہ آتے، میرے سامنے پیچھے نا نہیں آتے، جڑے گئے وہ سارے کھڑو کے دسیا انہوں نے. یہ مسیطے کھڑے بھی جی جھوٹ بولنے تو گناہ ہی نہ ہو. جزاک اللہ. وہ تھے کوئی گلہ ویکھے کہ چلو پیر منگتا تو نہیں، گلے ہی تو کوئی پا جا سی نا، اتنے گلے ہی کوئی نہیں. پھر آپ فرما دے نے پیر دیون دی تھان ہے، مرید لمن دی تھان ہے، آئے ہاتھ چنگا ہے اے ساتھ نالوں. یہ تو حدیث ہے نا، ہوں مرید دا ہاتھ تو ہو گیا ہے دیواں نال، پیر دا ہاتھ ہو گیا تھلے، یہ تو چاہیے پیر نو مرید دے ہاتھ چومے، چنگے ہاتھ چومنے چاہیے نا، اسی تو کوئی نہیں چومتے، وہ پھر بھی ساڈے ہی چومتے ہیں. اپنے آپ خدمت کرنی ہور چیز، پیر با کما رہ زن،
جیڑا تمہ واسطے پیری مریدی کردہ اور ڈاکو اے پیر نہیں ڈاکو تینوں کی دے دے گا جی ڈاکو تینوں آن کے آکھے آئے مجھ کول دے میں تو مجبور ہے بے بس ہے تیرا دل تو کوئی نہیں پھر تو کول کے دیش دے جی پیر آکھے آئے مجھ کول کے میں نوں دے یہ تھے بھی مجبور ہے یہ ڈاکو ہی اور کی پیر جی اے آئے ماتھوں نے کہ جی ہونا کی کر دس پیر جی ساڑے کو اللہ نے ایک بچہ دیتا ہے مجھ رانا دے گاؤں میں لے لیا تو منجی بھی اس طرح بھی تنہوں دینے ہیں وہ سا کیا یا پوتر رکھ لو دے یا پھر مجھ رکھ لو وہ ڈر گئے بچارے انہوں نے یہ کہا یہ کام نہ کرے کہ جی اللہ کو پوتر لے کے سامنے دے سکتا ہے تو مجھ لے لے بھی اللہ کو وہ تھے ساڑا ایک فقیر کھڑا وہ زمیندار ہے وہ کمی آئے وہ سوٹا پکڑ لے اس دو چار تا پیر نو ٹھوکے پھر جا کے نار تے بہ رہا آکھے انہوں نے آکھو کہاں ہی دے جا میں اس انہوں نے آکھے جے کئی شہ دیتی نا تسان میں تھوڑے وہ حشر کروں گا تسی یاد رکھ مڑ میں اتھے گیا وہ جنہاں دی جان چھٹی آئی وہ میرا شکرانہ ادا کرنا ہے ساڈے تیرے فقیر نے ڈاکو پیر کو جان چھڑائی وہ اپنے آپ چھڑا لو گئی وہ جب بندہ کوئی گلا ہوں تو میرے سیالکوٹ سے بندے ہیں یہ تھواتھو نہیں نکلتا پیر بد دعا نہ دے چھڑے تو اسی بیچ دینا بد دعا لگتے ہیں وہ بد دعا نہیں لگی ہو جائے تھوڑے کو منگتا بند ہے ساری زبان چاہتے ہیں اور جا ان شاء اللہ پنتا وقت ہے انشاء اللہ منگتا پھر یہ بد دعا ہے جی وہ کسی پیر کا منع ہوں کسی پیر ان کے سینے چ کوئی شاید رکھی ہوں وہ منگیا لوگوں نہیں منگے انہوں نے پیر کا پوتر ہے وہ پیر بزرگ اس ان کی بیعت ہی نہیں کی تھی تجربہ کر لیا بیوی نے بیعت ہی نہیں کی تھی رشتے دار بیعت ہی نہیں کی تھی ابو جال نے بیعت ہی نہیں کی تھی چاچا تھا نا بطریا بھی مندا نبی نہ مندا ابو جا حضرت بلال رضی اللہ تعالیٰ کتھے حبشہ تے وکدے وکدے آئے تے مالا مالو ابو جال کول بیٹھے ابو جال بن گئے دوستو یہ لفظ تساں سنیا ہے پانی پیویے پون کے تے مرشد پکڑیے چون ابو یہ پتہ نہیں چننا کی ہے تے پوننا کی ذات کا جی سید ہوئے یہ اکثر یہ گل کرتے ہیں بھائی جی ارائیں حج کر آئے تو حج ہی نہیں بن سکتا تو جی کوئی راجپوت حج کر آئے تو حج ہی ہو جی کوئی غریب آدمی حج کر آئے وہ بھی حج بلے شاہ کا پیر کون آ بلے شاہ کا سید آ اندا پیر کون وہ رائیں گا پیر میر علی شاہ صاحب دا پیر کون آ یہ تو سید آ انہاں دا پیر سیال علی پور شریف والے سید نے انہاں دا پیر کون ہے پٹھان چورے شریف والے بزرگی ذاتاں چ نہیں ہوندی بزرگی چٹیاں والاں چ نہیں ہوندی بزرگی چٹے دل چ ہوندی باویں بچپن چٹا دل لگا دوستو میں تھوڑا وظیفہ دسنا وہ کریا کرو ایتھے دل ہوں کھبے پاسے پسڑیاں اگے تو تھوڑا پتا میں دل چونگڑ لا کے دستا ہوں ہاں اللہ کا فضل رش بھی زیادہ ہوں صحت بھی ٹھیک نہیں دعا کرو میری صحت ٹھیک ہو جائے
اللہ دے فضل نہ کافی بہتر ہوندی ہوندی میرے تے خدا دا کیڈا کرم ہے کہ اس حالت وچ بھی میرے کول کام لیندا رہیا اے ان دے فضل دے بغیر میں کر سکدا نماز پڑھنے پڑی جاندی لوکاں کول میری خدا تہجد بھی پڑھاوندا رہیا ہے کدی رہ بھی جاندی رہی اے میرے مرشد دی نظر دا کمال ایک اج بندہ مینوں دسدا ماں جی دھی دے گھر رہنا بندہ میرا جوائی باہر گیا ہے میں انہاں دے گھروں کوئی کھا پی لواں کرنا کچھ لوگ دیاں دے گھروں نہیں کھاندے تے نہیں کھانا چاہیے انہاں نوں دیو نا آندا ہے میں تہجد تے اٹھدا رہا تے ہن میری او دھی وی اٹھدی ہے تہجد چوراں کول بہو گے تے چور بن جاؤ عالماں کول بہو گے تے عالم بن جاؤ جے کرکٹراں کول بہو گے شور کرکٹ دا ہو جائے جے سیاست وچ وی آ گئے تے او گلاں کرکٹ دیاں کردے رہے دین دیاں گلاں کریا کرو ماں باپ دی خدمت کرو اے وظیفہ ہر وقت کریا کرو ایندے تے خرچہ کوئی نہیں اوکھا کوئی نہیں کام وچ وی حرج کوئی نہیں تیرا پیر کوئی بھی سوج بوج رکھدا ہویا تے اس وظیفے تو منع نہیں کرے گا تو وابی ہیں شیعہ ہیں دیوبندی ہیں سنت الجماعت ہیں کسے فرقے نہ تعلق رکھنا ہے وہ تینوں منع نہیں کرن گے اس ذکر تے اپنے دل وچ پڑھنے اللہ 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 جویں پیاس لگی ہوئے تے بندہ زبان نال پانی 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 تے نہیں آوندا خیال پانی والی ہوندی اینو خیال اچ کرنا ایک ہفتہ کر کے وے تینوں نظارے آون لگ پون جڑے نیک بچے نے انہاں دیاں کرامتاں ظاہر ہون لگ پون گی کئی فقیر ذکر سکھ کے جاندے نے نا تے او پھر آندے نے جی کدی کدی ساڈے گھر پتہ نہیں پیسے کون رکھ جاتا میں بیوی کو پوچھنا بیوی میرے کو پوچھ دیے وہ آدھی مینو بھی کوئی نہیں پتا میں آنا مینو بھی کوئی نہیں پتا اللہ دے سکتا ہے کہ نہیں دے سکتا وہ من سلوا بیچ سکتا جنت دے میوے بیچ سکتا ہے پر تیرا پوتر خیال ہی ادھر ہو گیا ہے دستانے کا کام کراں گا تو روزی ملنی سرجی گل کا کراں گا تو روزی ملنی ساڈا ذہن ادھر لگ گیا بابا فرید شکر گنج رحمت اللہ انہاں دی ماں نے جڑا سبق دتا اونا وہ سبق پکا کر انہاں دی کوئی نسل میں کمی ہے کوئی یہ ذکر کما تینوں میں نہیں کمی رہے گی اگر تیریاں نسلوں میں پڑھ دیاں رہن ایم پی اے کو مر جاتا ہے ان دے پوتر نو پوچھ دے کوئی تے بزرگ کوئی دنیا تو پردہ کر جاوے تے باویں او ڈاکو ہی ہون لوگ انہاں دے وی ہاتھ چومدے رہندے اتنا فرق ہوندا ہے بزرگی سیکھو فقیری سیکھو جو او نہیں سیکھ سکنا ہے اپنے اندروں گندیاں شائیں کڈ چھڈ اے تے تینوں پتہ ہے کہ میرے اندر بے ایمانی ہے میرے اندر غصہ زیادہ ہے میں لالچی بڑا ہاں میں ماں دی گل نہیں مندا میں بیوی نو نجائز تنگ کرنا یہ تو پتہ ہے جی روز دا ایک گناہ چھڈے تے مہینے وچ کتنے چھٹ گئے تری تے تری گناہ تو گن نہیں سکدا اپنے آپ نیک بن جا ولی دی نشانی اللہ ہی او رکھی وہ گناہ نہیں کرتا الذین آمنوا وکانوا یتقون ولی وہ ہوتے ہیں جو ایماندار ہوتے ہیں اور گناہ نہیں کرتے کئی سکھاں چ بھی ہوندے نے جڑے گناہ نہیں کرتے کئی عیسائیاں چ بھی ہوندے نے جڑے گناہ نہیں کرتے اللہ نے شرط رکھی ہے کہ مسلمان ہو الذین آمنوا وکانوا یتقون ولی وہ ہوتے ہیں جو ایماندار ہوتے ہیں اور گناہ نہیں کرتے گناہ چھڑتے جاؤ
انشاءاللہ ولی بن جاؤ. ولی دے منہ چوں جڑی گل نکلے خدا او پوری کر دیتا. پھر جو مرضی منگدا رہ. جیسے ولی ہو گئے ہو تو دنیا منگنی کو دنیا آپ ہی تیرے مگر مگر پھرنا. جدو بندہ سورج لے منہ کر کے ٹر پاؤنڈا ہے وہ سایہ پیچھے ہٹ جاتا ہے سایہ مگر آتا ہے. مجھاں رکھی آئی ہے نا کس واسطے رکھنی دودھ واسطے نا گو آپ ہی آ جاتا. دنیا گواہ ہے دین دودھ دے تو دودھ واسطے محنت کردا رہو گوئے دا فکر نہ کر اس آپ ہی آ جانا. فقیران آئے صدا کر چلے میاں خوش رہو ہم دعا کر چلے وما لینا الا اللہ.